چیزی مخصوص مردم طرفا صرف من دوگا کندگا ہاں کہ امی گپن سرا تنج تک اما گپن کے چلا گا ہاں احتساب تنقید بلے امی واجہ منگشی ما خیر نازان کارا بلے امی واجہان منگشی کہ تنج تک امی مردوں امی نہ کہ تنقید مانا ہزان کہ تنقید چیہی چون بھی تو کجا بھی ننگ کے احتساب مانا ہزان کہ احتساب چیہی تو چون تو کجا بھی اگر بزان تینش تو 12 سالہ ای گپ امی یکی امی گپ سرا دنیا ہر محلوق منتشر نکو کہ ہمیں صرف یکی دوئیں گپن سرا سجن دنیا چکر رگائیں تو احتساب اگر تو کھنے احتساب بالکل بھی کھاں بل تو عمود برو یک ادارہ جوڑ کھاں مخلوقات یا جگہ کھاں یک شرین جوانی ادارہ احتساب ادارہ جوڑ کھاں ما ادارہ تو کا احتساب کھاں تو کائی مخلوق اس پیسہ احتساب کھنے تو یہ ایسی چیز رکھا ہے مینڈر تو برو مخلوق احتساب معلوم کہ اور تنقید چیئے تنقید چون کنا تو یہ تنقید سرپد ہے کہ تنقید ہمیشہ کہ بیا مشینے تو کا یک اسپیس تو کا کوکار کا پیرانی چوکتے پرنجتے تنقید ہوں تنقید بھی چیز ہے تنقید باں وادی کے ادارہ باں تنقید میں ادارہ تو کا کنا کہ اگر تو تعمیر تنقید کرنا لوٹے اگر تنقید صرف ہم پروپیگنڈا یا منفی شکل ہیں وہ ہاؤ تو ماں یہ چیز اوشن کہ میں یہ اسپیس ہم تو کا میں کوشم بھی کہ ماں مخلوق تو کا نزدیکی چے پیتا کنا کسی دوری ہستے ہم مرد تو کا دوری ہستے ماں کوشم بھی کنا درست نا نزدیک بیارا یک جگہ بھی کنا اور یک کما وتی ما چیشنتی تانکہ یک کنچی ما ادارہ قائم کت بکنا کہ ادارہ احتساب کت بکا ادارہ تنقید برداشت کت بکا احتساب ہاں ادارہ بلوچ ہے قوم تحریک دیما برت بکا تو ای خیر من یا نوگا پن چوکے گوہارن زیادہ من گبازاں او بل منگلوٹا کے سمیناتم بھی کم کہ منو مایو ڈسکسی کریں گو منا دا سمینات گپ سک واشپان لسا کہ جی سمینات بلے جلدان نندگو شطرے نہ ما ایک وجہ ونچے جی وچیا نا ما سمینات موشا بلے جلدان نندگو نہ سیئے سمینات گپ سے کہ بردا سمینات کہتے گپ وہ ما تگی سک چیز با بولتے سمینات گپ درہا عقلی گپاں دلیلی گپاں وہ خیر سوچے گپاں لازم نہیں کہ آئی گپاں کو اچھا آئی ما عقلی اور دلیلی ما گپ چارتا لشو جا بے وشو منارا ما ضرور نہیں کہ سمینات اتفاق عقلی اور ما ذات ضرور نہیں کہ یکی گمائی اتفاق بکم اینا ما چارتا سمینات اور چاکر تہا فرق خالی ایشے خیر کہ اندون سمینات یکی دور اندہ وشی گو اور اما چیزا ربڑے پہ اندو ما سے خیر چاکر بلے کہ چکی گو گوہر پریگول وتی گپاں جی جی ہر دو غلام نفاق جان پیدا کن گیا ہر دو نفاق پیدا کن جی گیا جی غلام جان بیل پری گوہر پریگول وتی گپاں جان کہ دیرتے دستی چستی پدا مگر دیم ترا کایو تی مزید گپاں واجہ آصف بیت کا تو گپ جن شوگر پر رندا ما کایو تی گپاں مکمل کہیں محنت وقت اجازت تھی منگو مختصراً واجہ لشکو تائی ضرور رابطہ ہستی انگو آنگو ہنچکن تو شگایا کہ سمیناتا توار کے سپیکر سرا کے تو گپ جان ایک اس میں مردمانہ مردم پبلک اسپیس میل سپیکر جن دے مداں ہنچو کے بلانگو کہ چاکر انتشار شین کرے گا چاکر ہنچو شغلہ بڑی بڑی کاری چیزیں کام بلے سمیناتی والی مردم کھانے گا یہ رچی یہ لفظ استعمال کرتے ہیں مگر موجود نبوت تک تامر ماتا تو مردم جذباتیاں نو اودا کاری بوگائیں نہ بوگائیں شما کو تنکنے شمے کار نیستی شمارا اودا کار نیست گڑا ہم کچھ کم از کم خاموش بھی معاملے اودا مردمانی ہما کے جو دی چیزیں چلگائیں بے شک من نظر کہ بی انوے ہستودا یا نیست اگر تو بکل سواسیہ مردم اسرا چیا ڈننے بکنا ما ہے چاہنی بارے نظانی کی چیز چلگا چی نہ چلگا بلے دین پدیما بیائے چو بوشے کی اودا ہچی نیست اودا بیچارے کے مردم بے شک اودا کارانہ ڈرنا ہے بلے ایرانی ہمیں اوڑا توری کی مارا کی بوشی ما پاکستانی مارا توری آہاں کی بوشش ما ایرانی ہمیں اوڑا توری تگڑا مردم ایوڑ ہم بودتا کہ مردم بوشی میں معاملے ہے رکشا میں خاموش آئیں ہشکا سمیناتی گپ نہ یہ حج کی آگو شگاتا یہ بازیں جاگ حد کی اشترک بودتے گا کہ ایران بلوچستان ایران ہے گی اور مردم چیزا مائگریٹ بکنا تو بیانا آہاں مشورہ مدے اور توڑا کنا بوشے ما اودا کار کتنا کنے شما توڑا کار کنے مارش میں کارا کار نہیں ہمیں چون بوشن گنجے آہاں دی مخالفت تی چیزی مکنا بعض میں نتوار من گیا پمشا مختصرا منتوار گوہر یک منٹ تیم گپے جواب دے نبچہ باس چیز اچھی باں انچی عمل باں کہ عمل ایوڑ نہیں کہ مخلوق ماج سوچا یا ماج گندہ یا ایوڑا بلوچا ماچی شانتے گپ سے کہ اللہ تعالی ذاتا قسم بلے قدرتاں گندی نہ چی بوگا چی نہ کنا ای گپ کے کہاں مخلوق کی اسپیس ہے گپ پنچن نا ای من خیال اما مردمان گپاں کہ ای صرف چیزی مردمار دفا دیا گو باں اور آپ گپن جنوک دیگران پلینر دیگران چیزی مردمن دفا دیا گو باں
تاکہ دا بلوچ کو تو کا انتشار پیرانے کے وجہ ادروائز اچھی گپ است کہ خیر جنگی نہ لازم نہیں کیا گپا مردوں ادا بجان یا اسپیسا بجان یا بیا اسپیسا اعلان بکان یا چی بکان کہ چی بوتا یا چی نہ بوگائیں بلے مخنو زاں مردم کے سرپد مردم گندا مردم کے چودہ نزدیک کا ہم بچین ہستے تو جب بکن بلے خیر پروانی مسئلہ نہیں تھی کندگے واسطہ ما وکاسوتی یا ما چیشن تی کل بلوچنے بشی کہ پارسی والا شہر جنگشی ارپی تو ما ہندش سے گوگائے رقیبان کہ آواز سگن کم نہ کنا درس کے گدارا پرتی کنے کسو جو ہوتا یلا نہ داں تو خیر ارچی کے گوشے کندے ورچی کنے بلے مقصد کے ایور نہیں کہ دنیا گندے ایور نہیں کہ چیبا نما چاکر جان یک جوانی شرین مردمی کہ شرین پیملیہ کو تعلق داری شرین انسان چاکر مارس حق دوست ہے مزاح کے ما چاکر امی گب جنان کہ تو یعنی کہ انچو پا دیم چو گون مکب گون کہ بعضیں انچے ہستن کہ آ چیزانا خیر گپ شرنائیں بلین واجہ آصف یا واجہ غلام یکی گپ جنان منت واجہ آصف تو گپ کم ایک تھی پتہ برات غلامی نیم گرو رندہ گوڑا آدگرن نیم گرے واجہ آصف وشیت کے تو گپ کم جی لما غلام جانے بی بلوچی دستاری اچستی ہوئی عالم نہ تو گپا بکن کہ تی نیٹورک شرنے آئین نیٹورک کا پروانی اس سے میں پدا دات کنی بلے تراما دات نہ کنی میں کا پدا کہ چیئے کہ تو اگر اب ڈرنا منی نیٹ ورک کا خیر نہیں بس آئیے نمبر ہی نہ پروانی اس تھی من گوشی تو گپ کا تو گپ واجہ آصف جی منتوار درستانہ وشتی ارچی کی استی لسنرا اسپیکرا بیچاری اما کی دکھیں ادا اما وتی دردنا ظاہر کریں کچھ ہم جاگا اچھی تکلیف ہوتے بلوچانی مون چے نا انصافی ہو گئے ہمیں اس پی سی کارا میں کسی انصاریہ فواز جانا نزادم تو ایس بلوچا سمی بلوچا دومی سمیہ خالد جانا تو ہمیں اسپیس کے ہمارا دست کپتا ہمیشہ ہمیں کسافت ہوگا کہ ہمیں ہمدردی کہ ہمیں تحریکی گونی چکسائی نالج ممکن منی وڑے ان پڑھے باز استا شپانک استا وڑا ای مردمان ہم کجا دکھت دیں ہمارا یہ سکسیس بوت ضرور کہ ہمیشہ یک جا کرتا سادام پنجا یک جاگا رہے یک جاگا نندی یک جاگا یک دومی گوں کمک کنی ہمیں کارو ہمیشہ اس پیسی مقصد بھی ہمیشہ جاگیا کہ واردات بان کس ہمیں معلوم اڈیا لٹ گئے برگائیں آئیے آئیڈنٹیفیکیشن یا کہ ہمیں چکانا برگائیں اسی واسطہ کوکار جگر ہمیں کارو ہمیشہ دومی کی پشکپت ہمیں گلستا کبھی بھی ہما ای نگوشتا کہ کجام پارٹی آئی ممبر چکساں پارٹی بیزاں آئیے سنگت بیزاں ہاں آئی کانسٹیٹیوشن ضرور وانتا آئی کانسٹیٹیوشن تہا ہما چیز کے استے ہمیں مخلوق کی ہمیں سرزمین مطابق استے ہما آئیا فیور دیں تا وعدے کی قابضانی خلاف گپ کا لکھی جہد کا مضبوطی پیدا کا یکجائی پیدا کا ہمیں ہمیں چمانی ٹے لگا اور یہ ادار یہ ہمیں یک لیکچر ایدا ہنچو کہ استاد یا کہ استانی نندے ودی چکانا ایلدا اے بی سی بگر تک دیما ہرچے کے آئیے کورسی استے کس چکس گین کا آئیے وطی ایبلیٹی ہے کس کرتنا کا پدا یکدوم یگو مجلس کا ہمیشہ پاشکپت ہمیں بلوچستان ہما کے ہستے ہر کجا مال مڈی بوتا ہر چیک بوتا آیا باہر کرتا دشمن نو ہمیں مقصد ہمیں بھی کہ ہما اے درستانا بلوچ قوم یکجا کنے یا آیا باہر کنے من ہمیں سرپد بگنو اگر کس گوشی کی من باہر کنے گاؤں گوڑا من
ہمیں کس گوشے کی یہ تے غلط فہمی ہے ٹھیک ہے نا یہ ہمیں سرزمین ہر کجا ہستے آرگنائزیشن ذمہ دار ہے آرگنائزیشن ٹو آرگنائزیشن ساری من عرض کرتا درو سنگت ہمیں گپی سرا متفق ہم بلکہ کانسٹیٹیوشن ہر کسی ہستے ہما ممبر آئیے پابند من نو گوشے کہ من بی این اے میں پابند نہ ہوں گڑا من دروغ بند گاؤں گڑا شما سرپد بے کہ من بی این اے میں واسطے یا بلوچ قومی یا بلوچ تحریک کے واسطے ہچ کار نہ کرتا من بی این اے میں یا بلوچ سرزمین دشمن اگر من گندگاؤں کے سمی بلوچ آئیے اختلاف ضرور منی کون ہستے بلے پارٹی سرزمین پارٹی قومی واسطہ سنگل پوائنٹ سرا منی گون سنگتی اختلاف وتی جاگا ہما فورمانی تہا بھی بلے یہ چیز نہیں کہ ہما ادا یک دومی گون گورجک با یہ شر عمل نہیں ہمیں گپ ہمیں بہت مرچی ہمیں گپ ہمیشہ کہ اگر ہمیں دومی اتحادی تنظیمی تہا ہمیں سنگتانی ہمیں ورکرانی ہمیں کی ٹیکنیکل مردمانی ضرورت بھی آیا کمک کنگی ہما کمی دور کنگی بجائے کہ ہما وطی ہما وطارا انقلابی گوشا گوڑا انقلابی طرز عمل گو گپ بھی انقلابی طرز گو بند بھی انقلابی گپے گو قدم چست بھی ہمیں وڑ دنیا انقلابی مردم استی وتی مردمانا وتی کیڈرانا وتی لیڈرانا چیر دا ولی من افسوس یہ کچھ ہے کہ ہما ایک مثال استے کہ دو مردم بلوچ جنگ کو بڑا بلوچی بیر و ہمیں لٹ گرگی یہ بڑی چیزیں استے یک کی آفیسر بوتا گڑا ہمیں مردم چاہتا کہ ادا یک شر مردمی ایشیا ہما کے ساریا کی چیزیں غلطی کرتا آدھے کرے یہ آفیسر ایشیا جنے گڑا یہ وطی پیانا گوشتا کہ اگر کس منی جست کو آئی ماگوش کے یاد کرنا خیر یاد کا گوشی کی تے صاحب کو جائیں گوشی صاحب نیت کر گوشی ہما دیستا گڑا گوشی من ترہ چون گوشی کی صاحب برزا چیا نشتا آفیسا نشتا ولی یہ وڑ گڑا یہ وڑی عمل ہمیں تحریک کے واسطہ ہمیں قوم واسطہ ہمیں کیڈرے واسطہ ہر چیز کی جہد کرتا ایشی واسطہ زہر یہ دوستی نہیں منی خیال ہمیشہ کہ ہما ادا کی نشت ہما درستانہ ہمیں اپیل کرنا گائے ہما یک جا کرنا گائے ہما جہد کرنا گائے باقی کس کے کار نہ کا دیکھ گپتی بلی راہ ہمیشی طریقہ کار ہمیشی یک دومی آدین کا با یک دومی ہیلپر با یک دومی گون سنگتی کا یک دومی گون ہم سفر با ہمیں کسانی چیز ہستے آپ ورمان تحال لبی اگر کسارا کی اختلافی ہستے لیٹر بھی لکھ کی ای میل کا چاہے بی این اے میں بھی یا ایف بی اے میں بھی یا کہ بی آر پی اے سنگت ہستا یا دیگر چیز ہستا کس کسارا چیر نہیں بلوچ قوم بلوچ فرزند بلوچ مخلوق یک دومی چیر نہیں ماں سوائے کوشش کرنا گائے چیز پرسنٹ چیرا تو دشمنہ چیرا منی جب ہمیشہ من گوشی کی وتی مخلوق کا وتی جہد کارانا ایکسپوز مکنی منتوارا سلامت بات واجہ منتوار برات غلام تو گپ کا طرح چرند دے مارائی برات غلام نہیں صحیح گوار بعض منت والا اسے منی ہرتے عادت یہ نبی تھا کہ میں مردما ایڈریس بکنا کو بلے مرچی اولی رندے ماں سے رو گیا ہمیں مردما ایڈریس کرنے کا ضرورت کب تک وہی واسطہ ہے وجہ سے انی چاکرہ گوشت کا کہ چاکرہ ہمیں آئینہ نا دکھانا چاکرہ وتی گوشت کہ اسے کہ ادا ہر آکس کہ قومی جوہدرہ سے ہیر بجا اور قومر سے قومی شہیدنا یا قومی ایسے گلن سے دہشت بوشگوں تو ایسے اشیاء برداشت نبی گونا تو منی جو صدا اشے کہ یہ کار تنہا چاکرے گے
के मर्दुमाना या तंजीमाना से एर बिजंगो गुड़ा एदा वादे के तो आ मर्दुम अगर ये कारक गुड़ा तई कार्य और आई कार्य ताचे फर्क दारी को एच फर्क नहीं इस्तको ब्रात एदा एच फर्क नहीं इस्तको तो भी हम कार्य करेंगे अगर कसिया कुता भी को या कसी करेंगे धूमी का पेशे के मावती स्पेसिजत का मनी स्पेस तहा से माँ कराची तहा बाजे वाक्यत के बित का आ वाक्यत ने मवत एनी शादी नसा कॉन्क्रीट शिकल तहा मैकर के मामला के काया आ मावती स्पेस तमा चीजें गप एर को कि ईरानी इतलात कराची तहा से सरगर्म है और मरुची हम अस्ते को मतलब चिके मरुची आ सरजमीन सर नया तो गुड़ा बरात से तर्जुमान जोड़ बिद गो के आ से इमारत बरो फ्लाट जगह बरो फ्राज जगह बरो इतना अच्छे का इतना अच्छी हस्ते को आ मर्दुम के ऐसे ये गब्बे का के कराची इमी तरह से जाल भेजा तो माना हैरत बिगो कि ये बीने में तहा ये मखलूक चेकन गए और चेकन गए ये मखलूक समीनात चेकन गए कि आ से वादे ती सोशल मीडिया पे तिगो लाइव टेलीकास्ट बिका गो अनीफ शरीफा और से दानिशवरी थी पेशबिदारी को बरात वादे के तो कराची में सरपद ने या गले आई कैपेसिटी सरपद ने मतलब दमिश्क की मिसाल था जात का बरात दमिश्क के और कराची था बाज भलाई फर्क अगर ये फर्क तो न जाने गुड़ा मैं हैरान है कि बीने में था या बीने में सरू क्या मर्दुम आ तरह गुड़ा बरात हिदायत तरबियत इससे फुकता ने मुमकिन इसी वजह से मैं काफलिक बितकुत का या मैं अमल बितकुत का के 200 अमाने तहा से मर्दुमा कुता मां 200 अमाने मर्दुम इंसाना इदा मां मर्ची गुशा शिकमा फर्दानी मजबूरन मां रो गया इदा असला कार ये बेगे के तजादा शार बिका गल्ला ना गल्ले देमा ब्यार को बी औदा अमुदा गल से के तो यक मान अगर फर्ज का मां बीन में उशत का मागा एफयू में रोगुशा लगातार तो बांध और ऊंचा एफबी में मर्दों से बीएन में रोगुशा शुरू करने बिंदात करना ये पे मां कन्फेडरेशन ती वर्सेस अगेंस्ट वर्सेस बीगो दो गलानी मैना माचे कर करेंगे मां अगर ये लूट गो तो मैं कई कर आसान करेंगे मन सवाल है मैं कई कर आसान करेंगे आज दुश्मन से ब्राता गप्पे को के मन सेंटर नया ना बिल्कुल मैं सेंटर नया मां नार्सिस्टम नया तनकीद मां वक्ते के ये जगह रस्त का चाकर तरह समान है मां छे वड़े से इंसान में लॉस कोता तरह समान है इसको मां जानती खानदानी मर्दुम शुता बोले तरह समान है इसको तरह एहसास ने इसको के ती वती खानदानी मर्दुम शुता मनी आ संगत शुतगा बोले मना ये एहसास अस्तुको कि मना हैरान है कि तरह एहसास नबी तंगा तक इकरी मजे कुर्बानी मां हैराना मोशा तई खानदानी मर्दों मनी मनी आ संगत बेहतरीन आप बेहतरीन दिमाग है था यार मां पर्चे लॉस कुत गए यार और कायदा वर्कने को दानिशुर जमाने को क्या मन नार्सिस्टिक मना बिगर को लटकान को यक ना 1000 टुकर बेकांगो मुश्किल नहीं यार भले खुदाए वास्ता ये कार जो तो करेंगे और सरपद ये बेगे के तो सही करेंगे कमो वो तो कैलकुलेट बिका वही जिंदा रहा सेल्फ अकाउंटेबिलिटी बिका व्रत जो बेचा वो तो वजन बिकांगो के तो चेकन गए ती अमल को यार हो गए तो कुछ क्या वती दिमा उशारन गए यक जुनजे यक तहरीके यक रोचे ने यक साले ने 5 साल या यक डेकेडे ने ये 2 डेकेडांची गेशे 2 डेकेडांची गेशे ती मखलूक ती कोराज को कुर्बानी देगे और आ इक्रिम भले चीज के ती बे ऐसे ती मदद तबेगे और यकती इदारे माता बिल्कुल गुश्किया अच्छी मैं फर्दे सब मर्शी गुश्किया बशीर जेबे भले क्वालिटी से हूँ माँ ये गले मर्दुम ने भले मनी राज से बाज भले सरू के दिखी सरू कम हंसता हूँ ना अमूदा के समीना तो गुशी हूँ के ऐसे बाबा अकबर खान से बाज जहीन मर्दुम बिता हुआ अरे समीना तो अमा मर्दुम अमा वादा के तो से काफली के ताबित को बाबा अकबर खान एक बिता को तंजीम है JWP सही है JWP 4 कौमी इत्तेहाद शक्ल तक रो तो अमा
Ama Saruk, Baba Akbar Khan Bukti, ma Baba Yero Gushango, Mabada Yere Chain Air Najina, Baba Akbar Khan Gushungo, single party, single party year. تو کو تو یار گوشے کیا زین مردوں کو 30 زانت کو روتے کو یار تو کیسے وتی تو وتی پلا وتی وتر نفع بیکنا وتر مائنس بیکا پیجدار کو نکنے تو مائنس کمو تنا میں بچڑی نا تو تئی ایگوسٹک بنے گو کہ تو بعض بلے فردی بھی کو ایک مارے ایسے دمبے سر پادر کو بھی انچش ہمیں ور لگی کو یہ اور عید ہوتی آتا ہے امودا کے اکبر خانہ سے سنگل پارٹی کا پتگا مرچی 2024 ایک سنگل پارٹی ہوتی جگہ اشتراک کے عملے تاہم وہاں روکے صحیح ہے بھلے بشیر زیب واحد لیڈر میں گند گیا کہ ادارہ جوڑ کر گئے یار اور اما مرتم آج محمودہ کے بشیر زیب نام گد گو امودا ما کے بابا اکبر خان نام گد گو متوری کسی ارادہ اور کسے توری کا یرم مادہ سے برانا کنا گو یلدیا امودا ایچ بی چیکن گے ہیر بیر مری ادارہ جوڑ کن گے چیکن گے بکنا بیادی ادارہ جوڑ بکنا مائدہ سے غلام اوشت کا ما بین ایم نہیں آدھا بھلے کم سے کم بیچارے ہوتی شانگ بدوں گو یہ قومی جنزہ رہا پورا کہ قومی جنزہ تا ہر ایک کس سے مخلوق چیکن گے بطور فرد دے گا چاکر چیکن گے غلام چیکن گے تو رہے نا ما چیکن گے مارا چیکن لوٹی کو ہمیں کرکن لوٹی کو مارا یار ما پدا گوشا کہ ما یہ جونزے تا منا پاس درد ہوئے گے کہ آپ بہترین دماغ یار میں دستان شتا یار بلے چاکر ترا احساس نیستو ہوتی لوگن شتا ترا کمپلیٹلی احساس نیستو کو ترا تو ادارہ دو گلہ نہ صرف دو گلہ بلکہ جونزہ رہا تو تاون دے گئے ما الزام نجن گیا کلکولیٹ بکاؤں دو اترا وطی جندہ رہا وطی عملہ بچر کو کہ تو آتر کو یا برگے آتر امانی کا برگے کہ دو گل ایک دیر دیما بوش سکوں تو نزدیکی نکن گئے تو اکاؤنٹیبلٹی نکن گئے تو چیزر مردمہ یہ نجنے تو گلہ نہ سے ہیر جن گئے تو دا اور وقتی مطرح ساری آگو اس چیز مطرح شنی دات کو کہ بابا یہ کارا مکا کہ باندھا گلے دومی گلے دمو وشنا برای امی کارا کہ تو آسان کرنے دیکھ رہے ہوں ایسا اما کہ دو دشمن گوشے ہوں کہ ایران دی دشمن ہے پاکستان دشمن ہے بازی دشمن ہے اڑے بابا تا چیر طرح بازی دشمن دیکھے ہم اسا آتر گندگ نیا باندھا پدر با اردو سرا بجا پنچ اتا بازی تی سے دشمن دا چیکت تی ملک کے آتی روٹ یا زمین آتا ایک ساری گشتگا کہ میں مخلوق وسطی ہوا تھا آب اتگا نابود بتگا ہوں نالائک بتگا گوڑا یار زمینات تو برات لائک غلام بھیج دا ہوا یار برات تو غلام لائک ہی بکنا یار پرسنل جی ماں نالائک کے بولے ماں کم سے کم یار ایک چیزا بادے مکنے کو یا گوارے کہتے کو آئیر ہیر بجا ایک براتے کہ آئیر ہیر بجا کو یا گلے کہتے کو آئیر بجا ارے بابا ایک گلے آغا صد کار تو کا یا کارے غلط کرنگے 9 کار کا صحیح کرنگے یہ 9 کارا تو شر بگو اور ہمیں یکی کار یہ حراب بھی بگو بھی وہی تو 9 کار تو صحیح کتا یہ کار تو حراب کتا بھلے یہ ہمارا جرت نہیں سنگا کہ اپریشیٹ کرنگے اور امودا کہ آپ گلے سے مخلوق یار تو بشیر زیبے گنا واری درو سنگا سر ساتھی آکے ایک مزن راج کو آئی گنا وارے قربانی دے گیا عہدہ میں ماہرے یہ بجنے کو یار تی مخلوق ہے تی سفید کو اشاد کن چاکر مردم بگر انی گٹان نا برو بگر منت خبر وار دا کنے برات کو غلام تی باز گوڑا رہے برات سمیہ نہیں مگا برات سمیہ میں ایک تایی تو گپ کا بھی بلوچ قبل دفعہ سمجھان سمجھے جی یک جی منٹ غلام بله غلام گپتے بله یک منٹ بنا دے صحیح شی غلام جان باز گپ جو نا باز صحیح تھا غلام جان خیر تو کم چو پارسل ما بولتی گپ بالکل صحیح تھا کہ اگر یک مردوں تو بیا تو یک یک پارٹی ہی یک گروپ ہی یک جماعت تو ٹارگٹ بکنے یقیناً انو مثلا مثال گپ جات شبی نیم گوستگین وقت ترا شمار یاد بنی تو 2012 یا 2013 14 ہمیں دورانا وقت کہ یک امی وڑیں گروپی سرگرم بینے میں خلافا حالانکہ بی این اے میں آٹیم بے اپریشیٹ کی بی این اے میں آٹیم بے اما چیئرمین آرہا لیڈرشپ آرہا اور تنج تک بی این اے میں ہوتی مردمانداش کہ خبردار شما وڑیں گپ مجنے یک پارٹی خلافا یا پردی خلافا بلے بی این اے میں کسی پارٹی کے بی این اے مارا حمایتی ہستے ہیں بی این اے مارا دوزوا ہستے ہیں بی این اے مارا دگا مردم ہستے کہ بی این اے میں کار کو نہیں بلے بی این اے میں خیر خواہ ہیں عوام تو کا تو دستگا کہ ادا یک واجکار واسطے سروگ خلافا چھوڑے مخلوقہ پوسٹ لکھ کے
یعنی ذات خود یک واجکار نام سرا کیا واجکار ما پادن چیرے آک نو بل اماٹی باہوں انگا بین ما وتی مردمان کسے کا بین میں نام لے کے بین مار معطل کو ختم کو بین نہ اٹھی چیز بھی بالکل تی راستہ کے وتی تو یک گلی یا پارٹی خلاف لے کے لازم یک لکھ کے تی خلاف نا تی خلاف لکھ کے ہمیں تنقید و ہمیں اتحاد ہمیں معلوم دوری روان بھی ہمیں پرشت پروش بھی کا سرچی بھی دنیا ہب ماچ سینما گیش وطن اڑے تگا نا تنج تک ہمیں عملیں کہ ما اما گیش اور اما وقتی ہمیں گپ پتا ہمیں سیم گپ کے مرچی چلا گا ہاں آ وقتی بھی کا پمی شتا مڈی چارٹر احتساب تنقید ہمیں لفظ سیم ہمیں لفظ جندہ تنج تک روا گا ہاں تو ای گپن چی وجہ درائے مرچی ای گپن چی ماشان ختم کنے ای گپن چی بلوچار سید مکنے بلوچار شنگ شانگ مکنے بلوچا بلک شما ما وتی ود موتی گونڈ کی اختلاف یلا دیت ما مستریں دشمن خلاف یا جگہ بے تنکے یا بریش پدر رندا شما دشمن کے شکست دا گڑ رندا ای گباں تو ای خاطرہ مامی گپ جا کے تی گپے غلام جانی گپے کے بوکی تی گپ راست ہاں کہ اگر تو یک دومی خلاف بلک کے گڑا ہمیں دومی آئی خلاف لکھ کے ہمیں اختلاف دین پا دوری روان تو دین پا مستر شکل روان چترا یاد بھی کہ بلکہ من غلام جان ترا یاد بھی ضرور 87 بحران تو کا چیتا کچھ تو کچھ اندازہ سر بو خیر منت سمی جملتی برات سمی گپ میں تئی Raja Lashkoche jak jeste mi gappa budorani cheviste charter domi sai domi option chiyata mana ama cheez yaad at Raja Lashkom she dorain charter kwanne chana gunbita Raja Lashko tor pida hai khair mana pada amai ga piadat ma pura Ramzan mai mardo mote gumaro mango mardo mara chu aja oda jost ka ke ti deen kain ti nabi kain میں دفعہ دار پہ چارٹر یا کہ اس میں مغربی بار تو بچار لاتی چیزاں یک کی وجہ کہ سنگت غلام چو گپا شاکر سرا ورال سوری غلام جان یہ اسٹائل چونا تنقید ریپلائی نہیں دومی یہ کہ سنگت سمی جہلا نات نشتا یہ ہم طریقہ نہیں کہ یار یک کی بیت عام اردارہ سنگسار کرنے کی کوشش بکام آئیے کویاں جور میں کتا کیسے کسی سنگسار بکام ڈسکشن ہے باہر ہے ٹھیک ہے آئیے رائے اختلاف میں موجود ہیں آئیے رائے سرا آئیے بہرک کے مسئلہ روچے مروچے اٹھتا تھا مادرائی گمتے پاک نہ کنے اور دومی کیسے ریاست کلات اما ریاست کلاتا کو شکاں کہ بین میں آئین تہا واضح موقع پہ کہ ہمارے ریاست کلات اب 1005 کیسے 4 اب پنچ برٹش آستے آستے کیسے آئی شروع کتا اور 1909 کیسے آئیا کیسے پدا بلوچستان قبضہ کتا تو مطلب اما وقت ہے کہ اما کان بتگاں آئے نا کیسے نات صاحب یا بینم کیسے خانہ کلات لقب دے گئے وجہ اولی کاناب خلات کیسے میر محراب خانہ کیسے شروع کن سے نومبر تو گوشہ کے مول مراد ہیں کہ ٹھیک ہے ادا لوجک کے موجود ہیں کاناب خلات درائیں اما کے بلوچے ریاست وتگاں یعنی کیسے کنگانا اما خان گوشتا تو انچوارا بوتی نا شیخ گوشن جاگئی ملک گوشن ای لوجک ہے اسی تھا کلیئر ہے کانسیپٹ باقی بہرکے آن یک پردے آئیے گا پہ ایر کو تھا سر گردگی نہیں اور آئیے گا پارا جاتا گپے گمائے میں اختلاف موجود ہیں آن دو مردم اسی طرح اچھتا تھا پورے راج یا کسی قوم آنگوشی میں آزادی ہے میں جو دے چے دگے اور میں چے دگے سر بلیف کنے ہمارا اور کہاں ہمارا باہر نہ کہاں ٹھیک ہے مردم اختلاف موجود ہیں اختلاف باں پولٹکس سے تھا اختلاف بنتے ہیں دوہمی وجہ لشکوا گپ جاتا کا تنقید ہے تنقید ما وقتا کہ دستا تنقید کے پارٹی دانی میٹنگانی تھا نشتا گئے گوڑا میں کیسے ایجنڈا بتا ہے تو کو تنقید لازم مان بتا یا کیسے بین الاقوامی سیاسی صورتحال اما گزشتہ کارکردگی آئندہ کا لائے حمل تنقیدی نشستائی تو کا مان بتا یہ درائیں چیزاں چے بعد تنقیدی نشستی واسطہ مان بتا کہ تو گوستے تہا چی کار کو تھا تی گوستگی کارکردگی
آئیے سرا ار یک علاقے اما زونیا یا سنگتیا کیسے اکاؤنٹیبل ہوتا یہ سر تنقید کرنے ہوتا کہ تو ایکار ایرنگا رد کو تھا شیئے کہ آئیے سکھے کے پروسی ہوتا ہوتی ردیاں بکشی تو پدا سنگتا کوشش کو تھا دے میں چکر جوان تیرے رپورٹے بدا بلے ہر میٹنگ تاہا کسی تنقید نشستی ہوتا وہ تنقید نشستے مطلب شین کے تو ادارہ جند وتی سر جائزہ بزری اما سنگت کے رشتگاں آن وتی نوکیں آئندہ کا لائے عمل یا نوکیں اسٹریٹجیے آن جوڑ بکنا کہ میں گوست میں پاسٹ کے استے یہ بتا نو فیوچرہ کیسے مچے کریں نو ادا شین کے سرجے روچا کے استے گا بی تنقید کرٹسائز دیکھے حل یہ ہم جوانے عملی نہیں دراصل یہ ہم جاگا نہیں تھے آئیے واسطہ بائدیں آرے کے ادارے وتی جند تاہا منندی وتی تنقیدہ بکا ایمانداری سرہ بکا اولی گا پیشیں کہ مروچی مولانی اگر جنگے یا چیزیں عام بارہ بوگاں ہر چیزیں ما کھسی جنگ کے خلاف نہیں جنگ دشمنہ کہ ما شیطانہ کے گوشے کہ شیطان ہر جاگے جنگ کا مارا قبول ہے مولا ہم جنگ کا کیسے دشمن ہر جا مارا قبول ہے بلے یک سوال ادا یہ پیدا کبھی ادا سوال جنم زوری کہ امی پارٹی زانی کیسے ورکر کیسے کایا ادا امی گپ کے بی این ہمارا گوشک بھی کہ بی این میں تنظیم یک نیمی کیسے مغربی بلوچستان حمایتہ کا یک نیمی کیسے آئیے کیسے لیڈرشپ جو ظاہر نہ کا ما اوپنلی گوشتا کہ چیز کیموپلاج آن کنگ ہم لوٹا تو تی نام کیموپلاج کنے یک تنظیمی وتی کیسے مکارا ہم کیموپلاج کت کا پرچہ کیسے مردمہ بکوشاری نہیں آن سبق کی مارا آلریڈی رستا وہ مزید ما سنگتانی کوشاری نگا کم ابیں تو دومی نیمہ یہ مخلوقیں کہ اسی کی ٹھیک ہے ہما مردم کے نام آگرہ مروچی کیائی جنگر آن کتا ماوائی گپا اوپنلی گوشنگا کی ٹھیک ہے گجر جتا مولائی بیتا ارکت بیتا دشمن جتا شرن کاری کتا بلے آیا امی تنظیمانی تاہا میں مردم کے آئینی تنقید موجود ہیں گو بی این ایم مروچی ایف بی اے میں نام سرا چوشن چیزیں اتکا کے جنگر آن کا باید بکنتے تاکہ اما معاملات جند کلیئر بھی تو وہ تارے دا کیموپلاج کنے ایک آترا کیموپلاج کنے کہ مذہبی یک نام ایمان ہے بلے دوہمی مردمارا گوشے کہ تو تا کیموپلاج مکا ای وقت یک پولیٹیکلی کیسے گوشت کنے یک بلند رہی یا مجرمانہ رویہ ہے ادا شہیں کہ تنقید ما کے کنا باید ہمیشہ کہ میں سوشل میڈیا کار آیا تنقید چیزیں اس طرح جائز حضور ہے کہ مبذورہ بلے میں سوشل میڈیا کار ادا شہیں کہ ما وتی سرامہ موروزی آلاتا میں ارچی بلوچستان چپو شاگرد دب ہو گئے مغربی بارہ یا مشرقی بارہ یا افغان کیسم بہرہ ادا ما بیائیں وتی عیال و لیکان درشان بکنے وتی سرے بتگیں جبرہ وتی سرے بتگیں ظلمہ یکی دوہمی گما کیا میں کمیونیکیشن گیپ یا گیپ کلاس بھی بلے دا روچ پر روچ میں کمیونیکیشن گیپ کیسے کلومیٹرن چے مائلہ روانے مائلہ چے کیسے چے وشنتے دریائی کیسے مائلے کیتے سوری کہ منا گوشتے کنے نارٹیکل مائل نو دیم پا دیم نارٹیکل مائلہ کیسے روا گائیں نو ما انچو اتکے ما کیسے کلومیٹر مائل نارٹیکل مائلہ سر بیتے گئے یکی دوہمیے اما کے برداشتے میں درمیانہ کے ہمیں پاسلائیں ہمیں کسی گے پہ ودی بتا کہ ما یکی دوہمیر دربین سر دیست نہ کنے او نا کہ استے ہمیں سنگت من یک چیزیں شک کے غلام کلیئر کرنا کہ ما نگوشن چاکر عرابی سنگت ہے چاکر مانگتا گوشن جوان سنگت ہے دراصل اشیں کہ تی چاگرد طرح چرنگا کام نو چاکر سر ما کلاپا ہم نیا نا سر تنقید ہم نہ کرنا بلے چاکر کے گوشی ای باہران کے سرا دوری کو دوئی نہیں ما بزوری ایمانداری بکا ٹھیک ہے نا ہمیں مخلوقی کے ادب ہوا گئے ادب ہوں تو یک چیزیں کہ کنے طرح کم و ٹالرنس ایر کنے گی دوئی نہیں ما ایز اے اسپیکر ایز اے ہوسٹ تئی کرا چیز ایکوال بے میں یا واشن کے تو ٹوٹل نیوٹرل بے اگر نیوٹرل بھی تو نہ کنے وہ ٹھیک ہے نیوٹرل کس نہ بھی بلے ایک کا ہم کیستے جانبدار مابو کے درسیں چیزاں ایز اے لیڈر وتی سر بزو کہ میں لیڈر ہوں ایک آ رہا ہم مکان ٹھیک ہے باقی ہم کے دوری کے پیدا بگائیں آئیے سبب من ارچی کے سنگت گندگایا دراصل اشیں کہ ماوتی سینئر سنگتانا کا مویا لگتا تھا
ما kamash lashko discussion ana yalakkuta ma waja sarjabar araga yalakkuta ma waja asipare de araga yalakkuta ma dege sangatana ma arta ama kese harana kese sarnan sreb ma ama makhlukat arta ke politically kese wat tanyata yak jage na ushtatanga ani narrative ar 5 minute sara 5 second sara badal bi आगामी जंगा कैसे तो जीर ऊंचा गुशा गाया था कि जी हमें मखलूका था हमें संगता के बीएनएम जंगी गलानी दोए के अस्तियारची जंगी गल अस्तमा नावना गिरन के तर्जुमाना आजाद नामा गिरन ओपनली गुशा के मा तर्जुमाने मन के अस्ति सियासी इखलाकी हिमायत कना कसी भी कुछ भी जंगी गली भी कुछ भी सियासी गली भी मनी आए नियामा ये डिफरेंस मौजूद है तर्जुमाना बाकायदा गुशां के फलाना जाके वाक़िया बिता अब्दुल्ला के शंबेजी मा जताओ में ये फैसला मा आत का स्पेस था आया उती वजाहत को तबले मारा ही हक नहीं ना ही मायने तर्जुमाने बले यक नहीं में तो काय एक प्रोपेगेंडा कने के यक तंजीमी के जंगाएं जंगी गले ना होना गया के ऐसे पिदाई कनगाएं यहाँ के ऐसे इकार कनगाएं और कनगाएं आइए दुनिया था उतरा मानना है था तो पता का है गुशे के जी ये मजहबी मर्दमानी गोमा नंद अपने आदत फलाना जागा ये गाड़ी के ऐसे दाश्त के मजहबी मर्दमा मा खिलाफ करने आया गुड़ा ये मजहबी आ मजहबी तो कछे पर के सिर्फ और सिर्फ मारा ये वक्त था ये फैसला करेगी कि कस से शैतान आ रहा हम कैसे कहते मैं मदद तक हमारा दूरेगी बलोचारा ना बल्कि हम जाबरारा म गाजिबारा कैसे हम डिक्टेटरारा या कैसे मनी सरा के अर्चवड एक्सप्लॉइटेशन बुगाए आइयरा कैसे कनोकारा हर मर्दों में तकलीफ दा मन आइयरा खैर खाना कम से कम आइयरा आराब ना गुशाओ भले माँ अर्टी में खाए उती जिंदे लफ्जानी उती गप्पानी को मन गेट कने माँ उती जिंदे मतलब पॉलिटिकली में रवैया मैं स्टैंड यकी नहीं माँ वो ये हिसाब किसी बांधा हुआ पाकिस्तान या कभी रहे बांधा मो ईरान भी अक्का रहे कि माँ उती स्टैंड बदल कुछ कना गाए माँ यज जागे वो तर दाश्त न कना गाए माँ गुशें के जी ये नीमा कैमोफ्लेज रख कस्ते दो नीमा नहीं है ना हर नीमा कैसे अक देगी मन गुशां के मनी अमसायक मनी अक्का बेदा ओ माँ अमसायक अक्का मदिये ये बितना का गुड़ा अक दोए नीमा वहाँ तो कैसे बाकी पॉलिटिकल पार्टीज आना कैसे गुशे तय कर रहा है कैसे इत्तिसाब अमल शुरू को था अकाउंटेबल अंगुड़ा हम इदारे यहाँ तरह अकाउंटेबल करने गया मायरा करते तो बेकने भी तरह का ब्याई फैसला बेकन कि तो मना अकाउंटेबल बेकना मन तरह कना या वो ये बेकन कि मन तरासला कना या तो मना असला कम भले तुरु चैनल इदारे बुनियादा अमा इदारे गुमा किसी निंदो गेंद बायद हमेशा की इदारा इस संगतानी कैसे कमाशनी कारां की मगेंदगा तम बावस्ते युरंगी नजुकी पैदा भी भले ये नजुकी बजाय च नजुकिया बजाय के मर्ची मा इश्तराकी अमलियत प्रोटेस्ट या सोच टोपे दपा दे तंजीमानी निंदगा बेल मावा सोशल मीडिया तहा किसने इश्तराकी अमलिया नशते हुआ चेक्का साल मशर यूटिलाइज करना गाए बजाय कैसे मरुची कैसे मा चेक्का गैप में तहा वदी वो गाए मा पृष्ठ गेस्टर शिकार बुत गए बजाय अरकस कैसे मरुची मा स्पेस जाने नादरे जुदा स्पेस है नंबर 1 चाकर जुदा स्पेस है नंबर 2 गुलाम जुदा स्पेस है वार सभा साहब जुदा स्पेस है कदी कैसे पार्टी जानी वो खैर बेल ठीक है ना अरे यके वाव पात के स्पेस ठीक है कसे यके स्पेस हस्ता यके मूड न लगे दोमी भले हमें तादाद ये जागा बितका लाती संग 2 जगह स्पेस भी अंग समझा के माँ मतलब यकी वशी कि माँ गुरु ही मामला था खलास करने लौटे माँ इज्तिमाई सोचीदार लौटे पता यक नहीं में माँ गुरुबंदी नहीं मरा होगा गुरुबंदी नहीं मरा होगा कि माँ गुरुबंदी कनगा कि जी एक कार इवड़ा कनेगी चेक यक नहीं में ग्रुप पे बाकायदा कहते हैं जाहिर भी क्या ग्रुप पे गुड़ा अमा अव्वली ग्रुप के अस्तिन चीज़ां ने जोड़ का गुड़ा इस सरपत बुबू के बाकी कैसे हम जमीन ने सरा इर्द गिर्दा के सितारे चला गए हम कैसे चक्कर जना को यक्की चक्कर गए ना नु ए सही नानी कैसे जागा ना जागे गा पाया ना में महसूस बा चेक लोटा इचे वाइड बेकना लोटा के माशनी बाहर मावा भले आयना महसूस भी कि जुदाएं तरीके में खिलाफ कार बुआ हल्के हकीकत रंगा नहीं
اگر سوشل میڈیا سر کار کنے ٹھیک ہے ار یکی اتی تنقید اتی کرا ایر بکنا اما جوہتکار اما تنظیم یا اما بلوچ کار ہیں اما یہ دیما ببرائے دا علمی حوالہ کسی بیان ٹاپک ایر بکنا سنگتا انوائٹ بکنا اسٹری سر گپ بجنا او انچے اصطلاحاتانی سر گپ بجنا او انٹرنیشنل کیسے سیاست سر گپ بجنا او میں نیاما میں چپو چاگردہ چی بوگائیں ما کجا چیزانی سر اثر مند بائیں بعض ہی سنگت کیا دا گپ جاں ما انچے سنگت گندا ما گوشے کہ بعض سنگت ما کسانی سنگت گندے ما گوشے کمو مارا چے کستر بلکہ میں براتا سال یا 2 سال کستر با یا کیسے پولیٹیکلی ظاہر ہے میچور ہم پولیٹیکلی کسارا کیسے انہیں کسے کسانے کسے مزہ نہیں بلے آئین تاہ میچورٹی گندک کے ایک آترا یا سیکنڈ جنریشن پیدا کی آئی تا سک کی طرح سنجیدگی گفتگو گندک کہتے ہیں کہ آئی تاہ ہمیں عمل جند موجود ہیں بلے ما اتکگی یک مردمی پرسنل معاملے سر ٹھیک ہے سمی نہ تیٹرے کان ڈرامے کان ہر چیزے کان نو میں اما کہ کوہنے مردما ہر چی کے کیسے اینڈر استنگ ایکسپائر ڈیٹا آن کیسے کرٹسائز کرنا کہ پلان یہ بہت چٹت پلان یہ بہت چوکیت بھائی تائی مسئلہ ڈپلومیسی ہے کسی بوتا چکی بگلا کان سرا کان یا کیسے اکسے جوڑ کان ہوتی گاڑی تائر کان یہ پرسنل میٹر ہیں ایک کا ہم کیسے ریسسٹ مبو کہ آئیے ہر عمل سرا کیسے من کرٹسائز بکنا آئیر پرسنل لائف پہ ہم مست ہیں اسپیس جان چو سنگتیا گو کہ یوٹیوبرو ارجا گیرو آئی پرسنل لائف ہے ادا دا سنگتی کے نو گپ جان آنشی میں ڈاکٹر ایم بی بی ایس ڈاکٹر باندھ مریض بھی مچاری کہ جی آئی راکنی شپروچ نو اسپیس وڑا بھی کہ تو تی مریضاں پرچہ چارے یہ وڑا ہم نہیں نا ارکا سارا آئیے کارے کنگا بیل باقی کوشش بھی پوزیٹیوٹی نہیں مبرو ہیں برال ڈسٹنس سے مشمار پاس لگو نارٹیکل مائل ما سربت گئے او اشیا چے بعد نو دگے کہ اسے ما بر اعظم تو بر اعظم بیما او آگا یہ عمل دیما برو بعد ہمیشن کہ اما اپلاتون کے آنچے ارسطو استاداں نو بیلیاں استادانا بیاہ شما کیسے ما وطی ما استادیہ کنے کہ وط ما وطا کیسے علمی بحث سے بندات کنے ضروری ہر سنگتی کیسے کہ کیسے کہ شعر و شاعری کا اما ٹھیک ہے یک روچے اما بلے چلی یا روچے کیسے یک کی ادب سر گپ جاں بلے گپ جاں یا سیاست سر گپ بھی ٹاپک سر گپ بھی کسے آگا کسے کہتے ہیں بھی انچے لاتے مرض استان کے بلوچستان تا ودی بتا آئین سر گپ جاں باید گپ بجاں تو مارا کیسے صرف اور صرف نالج لوٹی ماں کیسے علم طلبگار بے بے علم من کھے داں گواری داں ماتے داں براتے داں ماں ہر وقت بجائے گوارانا موٹیویٹ کرنے ڈی موٹیویٹ کرنے تو سیاست نہ جانے تو خاموش بو بلے امی گوارانی گپ چا درسن شترا امی براتانی کیسے ایچ نہ جان ایچانی عمل درسن چا شترا چے جنگ نہ کنا پڑا نہ کنا او دروگ نہ بندہ تچ کی گپ جانا مارا دوست نہ با کہ تو نہ جانے چے پراڑی نہ جان دروگ بندک نہ جان زاد دیگ نہ جان بدگوشک نہ جان ایک خاطر ایچ نہ جان امی سیاست کے تو کنا گئے سمپلی کیسے کنا گئے تھے کہ تئی لوٹانی مطابق باقی کا بعض منی دبو جو ٹائم ہے اماد جانت کا اماد جانا گوش دار کماش کیسے میرا سرجوا بیارے واجہ او نات صاحبہ بیارے بعد یہ میتا یہ چیز میں بھی کہ ناتت کا فلانت کا بورزا ٹالرنس بھی اگر تو پولیٹیکل ورک کریے ٹالرنس ایر بکا اگر پولیٹیکل ورک کری نہ گوڑا کیسے پرسنل بو اٹیک بکا آئیر کیسے بد بگوش حراب بگوش آئیر گوش بیدار ضرور کہ آئی کرا لوجک کی ضرورت ہے آئیر بیل کیا ہوتی وضاح تکنگو منتوار برات بھی بلوچ گورا نہیں آئی چرند ما کمو گپ کنا گوڑا ٹوپیکا وتی سرحال سرکاریم برات آمنا یسا آمدے گورا دی ماریں بھی بلوچ توتی گپا بکا منتوار وشت وجہ شباب وجہ ما اذا درسنی ابر گوشتاشت ما یک خبری کنن که ایشین که شما چی لوٹی بلوچ چی لوٹی بلوچ لوٹی که ای دی ای ملک آزاد بھی ایران اوکیپائڈ بلوچستان بھی یا پاکستان اوکیپائڈ بلوچستان بلے تو نوم پچا ہر یک پارٹی ہوتی ملکے تو کا نشتہ اما ہوتی واسطہ کار کا ما انچو گندگائی کے بی این ایم اگا بیانی دا کہ مارا او دا کارنی
ishana karne ishani mardum ishana ichi karne to ishi khilaf tankid makan to what bro to agar ushe tei freedom of Balochistan che party to bro amuda uti irane wa khilaf abar pika a grounded party a ground buta ma makurane amane mega ani mardom amuda nishtega ani mardom pana zurta latti jagaya anchi mardom aste a yuri chian akne zaru ani tu ka quwwati jinde ek masla hai BNM چون لوٹی کے ایران آکیپائڈ بلوچستان آزاد بھی لوٹی کے بھی تھے BNM لوٹی کے بھی تھے شمال لوٹی کے بھی بلے انو پچھے پارٹیاں نہیں موقع پر وقت چینج با یک 5 سالے سا اترے دیگی موقع 5 سالے بعد دیگی اگا دوے نیمگا بلوچستان تو کا یک بلوچستان آکیپائڈ بھی دومی بلوچستان پائیدار رسی اگا باندہ اسرائیل و ایران جنگی بھی ایران چکا چی بھی مارا میں واسطہ پائدہ ہی تو پاکستان نہ لوٹی کے یہ بلوچستان آزاد بھی و ایران نہ لوٹی کے یہ بلوچستان آزاد بھی بھلے نوں گا پیشیں کہ او دا ملا آتگا ملا یعنی نام چیئے سرائے آج نامے دے مانا لکھتا بلوچ لیبریشن آرمی یا بلوچ چی وجہ اک باندگا عربیت بیانی دیا تو بگوش عربی کودہ نوشے چیئا تو ان دنیا آئے نوشی اسلامک فائٹر جہادست کسی آرین نیمگ لکھتا کہ آئے بلوچا اور باندہ ایشن تو نامہ ایدہ بگرے ڈنی ملکہ اوشا یار یہ اسلامک فائٹر عملہ کرتا یہ چیئاں طالبان چیئاں کس ندا ایشنی موقب چیئے کس نرو ویکیپیڈیا و نچاری نود تو گا پیشے واجہ تی پارٹی نامہ تو چیئے سر ارکنے اما وڑ بیتے باندہ ما مننے کے ایران سکے عرب ملکی بلوچن اس طرح باس چیکنے کردان اس طرح کنے گئے بلے وجہ تو برو پچا 5-6 بلوچی اگر ڈنی ملکہ کو ایربیار لوڑا بھی ایربیاری چی بھی ایربیار ابگو ود پرو ہمیشی کلاپا بر پکا تو تنقید کنے تو دومی یعنی خارگردی تنقید مکن تو وتی جندے وچی جندے عمل ہمشن سے پکا انون دیگی وجہ شما امدہ ابر کو چاکر یار ایش بلوچی چیشن ٹیروک اشرا مو اچ بر سیریس نظرتا ایشی ای مرد دستن نا ایشی روتن دومینی ٹویٹر سرا چیپ کنتے کمنٹ کنتے زاد انتے معلوم برو ایک جگہ ٹویٹ پکا ایشی چیرا برو زاب دے ای ورڈ پکا پدا ڈیلیٹ پکا اڑے ای مردہ گی مارا گی ہمیں دوست سے انگریز استی ایشانی چیئے تو کا زاو دا پدا ماں بھی زیادہ ماں بھی ہمودہ نشتگتے زیادہ اب من دب 20 طرح یوڑی وائٹ مردم کاریم بھی بلوچستان اکا گا برکنا چی بلوچستان آزاد بھی یہ مردہ یہ امریکی ایشانا ماں ہمودہ منہ توارش کو بیا تو آزاد بلوچستان بار یہ تو گب بجا پولیٹکس من پولیٹکس کو ایشانا شرنہ لگیت چاکر ہمودہ منہ زیادہ سمی بلوچ برزا نشتگا ہمودہ پدر ہندہ سمی یاد گشت کے تو زیادہ تا ماں رگو بھی ماں زیادہ آئی منہ ساریہ زیادہ تو گا پیشے کہ تنقید دیگے چیزیں زیادہ ایک دیگے چیزیں نو یہ بلوچری ٹیرو کے اشرا نو مردم سیریس بلوری اسی ابرانچی مردم انچکا لفت اب چیشا شغل بازی پکا آگا یہ بلوچستان تحریک کے خلاف آبر کا آزادی ہے سرمچارہ نکلاپا پارٹیاں نے نقصان دے گئے کہ ہودا بلوچستان آزادی واسطہ کارایا گوڑا یہ مردارہ بائیکاٹ پکنے شاچوشن بلائنٹری چی مدی منت وارم اور راستے یا بردیمایت بلی کلا پرسنل مبیتا انچوتی گپا بکا بلی پرسنل مبی آبی میں براتے نا نہ پرسنل ایک اپنے ایک چیزیں عرب ہیں عربوں تو عربی وتی نظریات بگو منی کلا بیستے امشی تو کا اگتی گپ ختم بوتا یا تو گپ کنک لوٹے دگے نہ منی ابرما نوشن دبوچ کی منت وار سلامت باتیں ما یک چیز گوشان دا اگا ارکسم بی منو واسا پرکنا کنتی ما کل پارٹیانی کسی ہم بندوق نیا کسی گونا ہو رنیا
وما وتی إذا يك بلوچ وتی نظرة وشام کسی بلوچ منا سرپد بھی کسی پنجابی سرپد بھی ہم بیتے کہ انچو ما اشکو دیوانے تو کا کہ گوشک بوتا مسئلہ نہیں گوشک بوتا کہ تئی ما پارک نہ کھا اسی تئی پنجابی تو کا پارک نہ کھا تئی تو کا پنجابی تو کا فلان یہ تو کا پارک نہ کھا خیر پارک نہ کھا مسئلہ نہیں یہ معنی نہ داری تم واسطہ پنجابی انسانی منا انسانی پارک باز واقعی نیستے فکری پارک یا بلے او انسانی پارک نہیں خیر ما یک چیز گوشم توری برات غلام ترابی گوشه گیا منی کہ الا مرد کوشش بکنتے وتی گپا وشی وڑیا بکنتے بجائے کہ یکیا یعنی ٹارگٹ بکن بوشی تے شتر یا بوشی چلو ما سمجھا منی جند سبیہ بلوچ یہ برکنتے بی این اے میں یک جاگے ماں خلاف آستا اینه که نیستا اما روچی که ناکو آشما اما ویڈیو من سر اولی پر راه داد و اما روچی میں گپش کتا منا وشنا لگتا ان چیه درو ببندا منا وشنا لگتا ما ای اکے تو کا نیا بلے نہ کہ ما یک راڈوے پہ ما چالو بیاں 24 ساعت بی این ایم ای طورا نہیں یعنی کہ من وشنا لگتا منی نظریات آئیے بلکہ ڈاکٹر نسیم نظریات ہمشے کہ آئیے ہوتی ابر کتا ای منی نظریاتی موتی نظریات وشا سامی بلوچ ارچی گوشی آئیے نظریاتی بلے من آئیے فکر منوگر نہیا آئیے ابرانی ما منوگر نیا من آئیے گوشا ڈائریکٹ من تی منوگر نیا من تر ادا اگنور کنا تی گپا ایچ مانا ندیا من تونا ایا برکنا بلے نن کہ ما آئیے بروان یا پارگی بڑا بکپا شپروچ آئیے پرسنل چیزاں ابرکنا آئیے نیگٹیو بکنا آئیے بیزت بکنا اے بھی گپ نہیں اے گپ نہیں منا اے کنگی نہیں منا آئی منگی نہیں آئیے گپ منگی نہیں من آئیے گپے گونا یعنی اتفاق نہ کنا آبلی ہوتی گپا بکنتی اوکے گوشنا یہ چیزا بلے اے وڑا نہیں برات چاکر کنا گئیں برات چاکر شرین براتے ہمیں تانا دو سے عادتی استا مردم ابرا نیلی گپا نیلی دور کانچی چیز میں دستے او من نقشہ آئیے ماں بلکہ آئیے پیما انچو کار بھی نکتا نہ کہ کھنا نہ کت کنا بلے ما یہ گوشا برات شاکر ممکن ہے دیگرے گپے تو کہیں من کلا مردو انچو سرپد بھی کسی گپے تو کا مبی اگا تنقید کنتے گوڑا یک برے دوبارہ سے برا کنتے پورے مائے تو کا نداری ابرا ریپیٹ نہ کنتے بعد مردم جند دم با انچو اس کنگا او اگا تنقید کنتے ارچ پارٹی تو کا تنقیدی گپیا مردم تی نظریاتی طورا گوشیتے ارچ پارٹی بی نہ کہ یک پارٹی بڑا کپیتے اننا بلے درو پارٹیاں گوڑا بوشیتے درو پارٹیاں تو کا شرری بھی استے درو پارٹیاں تو کا خرابی بھی استے اما شرریاں چے تو بگوشے کہ شررا گوڑا شتر بکنا ہوتا آئیے تو کا کہ خرابی استے گوڑا تو آئیے بگوشے کہ آئی ہوتی شرریانا خرابیانا بزانتے شترے بکنتے اے نہیں کہ تو آئی یارا امین چو لیولا بیارے کہ آپ دا غیر انسانیتی سلوک بھی یا کہ دشمن گل بکان دشمن پدا آئیے چیئے تو کا وتی یک برات یا دیگه دا ٹیکس لکھتا منی دیوان تو کا ما ٹیکس ہر وقت بند کرنا بلے انگا تک بند نہیں آئی پیسرا لکھت ما امید کنا میں بی بلوچ یک اذا نشتغا نام یا نیزانای منی کہلا یہ ریموو کتے شرطا یہ میں باری کا ام دے منی کہلا او اس بلوچ 12 من تراغوش گیا تو وہ تی ٹیکسانا دا ریموو کن منی دیوانے تو کا تو لکھتا گا یہ واشنگ اپ نیا بی این میں باری گا یا آدھے جنگی پارٹی باری گا یہ واشنگ اپ نیا یہ گپ تی دشمنا گل کن انتی تو وہ تی دشمنا اوپنلی گوشے گئے کہ تی پروبلم چی تی وتی مردم گونا ادا طرح یہ گپ منی کہلا زیب ندن نا ہر کس بھی او ہاں یک کے اگر غلط کھانا گئے اگر منی کہلا کجام بھی مردم بھی کجام پارٹی تو کا اور بھی منی کہلا بجائے کہ ہمیں مردم ما بیان دیوانے تو کئی گپاں بکھنے شنگ بکھنے یا کہ ٹویٹ بکھنے کہ دنیا میں دشمن آیا واضح بھی بیش کنت بگندی کہ چی بیا گئیں گل بکن گوڑا بہترین ما وطی یک دیگه گروپ پہ پچ بکنی فقط وط موت بنندی جست آئی تو کا بلوچ وطی بلوچ بھی اما بلوچ کے زانا کے قوم دوستا اما این درمیانا گوڑا یا بر بھی انتی گوڑا انچے گروپ پہ اد بکن انتی
اغنا کے وات موتا می ٹیکس تو کا بوشنتی بلے دیوانن من کلا اذا اوفن اسپیس تو کا ایتورنگ اپ منا کامو کی پورا وتی سرا وات اما اگر تو دوستی گوشیانتی دشمنی تو دشمنی گوشیانتی دشمنی آئی منی کلا تو یہ گل گل کنے آئیے کوشش کن گئے گوڑا آئیے کارا تو دیما آسان کن گئے کوشش کن گئے آسان تر بھی آئیے کار انا گوار یہ اصلا میں مردم نیا یہ اما بچے اشنتہ سے ما ڈیڈ برات اسکواڈ برات مردم بھی یک سکے استنگو منا بل موتی گپا پورا پاکستان ہے کنا ڈیڈ اسکواڈ یک مردم استا سکنڈ اما ڈیڈ اسکواڈ مردم ایک کارا کن ما گیا دسکوار تانا نگوشا بلے میں وتی برات کن گیا امدا دیوانند کو اورا دیوان انا جتا یہ شے بلوچے ما گندگا شے بلوچے نام سرا چیز استا بلے یہ اسے شے ما چاکرے یا بی میں مردم ما سرپنہ بلے آئینی ردی وینچے پاکستان پرست سے برات تو منا بل موتی پاکستان گپا جن پورا کنا کمیٹی ما زکن بیال گیا کنا مرندا تو وتی گپا بکنا منتوار بیا من گوشا ہمی چیز یعنی میں تو کا یہ چیز باہد ختم بھی بیتیں کم بھی بیتیں اور یک بری اگر بینے میں یک چیز بینے میں مردمہ گوشتا اگر یک چیز بلکہ نہ بینے میں کار کو تو نکنتے آئی نتو نینچو کار بکاویں صوبہ ایران باری کا پمش کائی گوشتے اگر نہ کہ آئی کار کنگے بلے آئی نلوٹی تر اوپن بوشتے من چے کنگے دنیا یا آل بدنتے اگر آئی نلوٹتے منی کہلا مردوں سرپد بھی انتے اگر آئی لوٹتے آئی کنگے یہ تاریخ کا یہ پیش داری نہیں منی کہلا ایدگا پارٹی کے کنگ لوٹا امایاں وزیری مردو امبرا بھی برو امایاں گنا کارا بکنتے صوبہ ایران بلوچستان قبضہ کتگی نا گوڑا ہمودا کار بکن در روچے وطر امین چو مضبوط بکن کہ بی این ایم پارٹی وط تی کر رہا بینے کہ تو آئیے کر بروے آئیے نام بکن میشن بکن انچو تو وطی کارا بکن وطی جنزا بکن وطی دیما ببر وطر ہمیں ابر ہمارو چی دیوانے تو کا مان کوتا گوڑا منی خلافہ سخت باز مردم منی خلافہ نہیں سخت باز مردم کہتے بلکہ معنی کہ مردمانی کاترہ توڑسان دیوانا یالا کنا اننا بلکہ منی جین دنی وقت دم بڑتا ای دیوانا نگٹیوی چیزاں چی کمکی دور دارا و تارا بلے اینا کہ اے مردمانی کاترہ کہ منی خلاف اڑچی کھنا بکنا منی کہلا میں وتی بلوچا میں دشمن گیشتر میں وتی بلوچا اگنا امدتی مزائے نہیں کہ بل پر تما یا جنین یا کایا دا برکنا اشا ای وڑ کنا گیا یعنی یک کی چیزا نہ شنگ کنا او زاہا خبر کنا گوڑا مردینا چو لنتی منی کہلا ما وات وتی دشمن دیما وتر ظاہر کھنگے ما وات ہنچو کھنی کہ میں یا گواری براتی اگا لوٹی دیوانی بداری ابر بکنتی آئیے بند کھنگے کوشش کنی امی طریقے کہ ہم نہیں کھنگے یعنی کہ بلکہ میں بری بری وتی کارے سر اچھی ابر کنا ظاہری باندھا منی کار والا گندن تھی کہ میں یہ توری ابر کنا بلکہ نہ آئین چکا ظاہری ہے آنا لوٹن تے انچے ابر بھی بیتی ما یہ توری گروپن چکا بھی آیا منی کار بلکہ اساسن کارے بلکہ ممکن ہے منی پوٹو کے شنگ بیتے منا ظاہری پجا کارا اوڑا منا مشکل رسی ظاہری منیا نہ کنا بلوچے باری گا بر موتی زندگی وا بالکل بند کت نہ کنا نا او ما بلوچے باری گا تانا بر بکنا منی زندگی پدا دیما ما روتی گڑ ما چے کت کنا ما کاری بکنا ما وتارا بھی سپورٹ بکنا ما بلوچا بھی سپورٹ بکنا ما کاری مکنا کہ ما وتارا سپورٹم جاندم بلوچ سپورٹ کنگا وتی جندہ سپورٹ کچ مکنا وتی جندہ دیما بورت مکنا ای ون وتی جندے واسطہ بھی نقصان بھی انچو کہ ہمیں بلوچ کھنگے منی کہلا یہ ویڈیو کہ اکثر چیزاں من سنگ بتا من زانا کئی گورا درت کا او ایشان کی ماں باقاعدہ نام گرا ما پونا کتا گوشتا کہ ای پوٹو تئی ورا چی درت کا او ای طوری حرکت ای طوری کار بنی کیلا ای ہما سکی تنگ نظریں کسانی پکرے کسانی مردمی کاران کنا بلے آیا نا انچو سود سامان ایسے کہ مردمہ چنچو مسئلہ دیما یک کنتی مردم زندگی یا یہ نہیں کہ وتی زندگی پریوات لائے بلکہ مردمے اما رزق روزی کا سرا چنچو پرابلم یت کنتے مردمے کارے سرا کجا ملک ہیں کجا نشتا کہیں اب مردم بعد نزانا منی کہلا میں مردم لاتی استم بالکل سکے بے غیر انتیا جاہلین پکری دارا کسانی پکری مرا لکھا وہ سک جالا سک بھی امتیاز جالا آن کہلا ہے شرین کار کنا بلے آ نزانا وتی قوما وتی مردمہ بعض نقصان دے گے کوشش کنا گیا کنا گیا کتا گیا ہم انگا دیما ہم کنن تھیں ہمشانی دا نازانتی ناسرپدی گوشے شر یا بے شرفی گوشے شر بعض مردم جنک کشگم بیتگا ہمیں وجہ من گوشا یک بری بعض برا ما گوشا
بعض جاگیا میں دشمن میں وتی قوم استی اورنگو اگر میں قوم انچی ارکسا مکا سود سمائی بی سرپد بی زانتی بی ممکن ہے میں دشمن کمتر بیتی میں دشمن یعنی میں مردم بوجھ کمتر بیتی میں مردم جنگ یعنی دیما گیشتر روتی کہ میں دشمن انفرمیشن نہ رسیتی کمتر رسی ہمیں چیزا انفرمیشن مواد درکنین دائیں دشمن دستا بیا بزیری بند چادر بنا بزیری برو کہ ماہدہ ہی ما ای کنگے ما آ کنگے ما آ کنگے سکے نابودیں حرکتیں میں گراستے او سک جال ما وتی نام نشانن دے گا وتی چیزن دے گا وتی مردمانی آل دے گا وتی مردمانی کارانی بند کنگا وتی جنزانی سپورٹ کنگے ہر طریقے ہر سپورٹی بھی کم کنگا ما سک نابود ہیں منی خیال ما سک نابود ہیں بلے انچو کہ مردم گوشا کہ ما نازانا ما وتی نازانتیا چی ہمیں ابران کنگیا ارکسا لگان شر نہ لگان شر یہ منی نظریاتی ممکن ہے من نظریات غلط بھی کنتے ہیں درست نظریات یک پیم بھی نہ کنتے ہیں او منی کلا ہر انسان یا سمینات یک چیز کے گوشتے ہیں بچا اے آئیے نظریات ہیں آپ بالکل گوشت کنتے ہیں آیا یک انسان ہے ہر چی گوشی بلی گوشی آئیے نظریات ہیں تو آئیے اگنور کا یا یہ جواب اب دے کسان ابرے تو کا منی کلا آئی وقت گڑا آئی وقت زانتی کہ آئی ابر کجا اہمیت دارا کجا اہمیت نہ دارا ما من چو آئیے بڑا بکپا منی کلا آئی ابر گڑا گیشتر اہمیت دارا بدا کہ آئی چیزی منی کلا ما گیشتر اگنور بکنے بعضی چیزانا او انی دروچ سیروچ منی کلا بس یک ابر یہ پشتا کپگا دو سیسے ما یک کوئی رٹا جنک گپ کنک یقین چیز باریگا مردم پورا انچو ڈپریشن شکار بھی پورا بند پیل کا وطارا من ازانا برات چاکر میں برات ما یہ خلاف نیا بلے ہمیں برات چاکرے گونا ہاں بعضیں بلوچ استن دگے اورنگو او منی کیلا بعض غلط طریقے یہ میڈیا یوز بیگیں غلط طریقے رو گئے او اگر یک شرین وڑیا شرین گپ بکننتے بہترین وتی ملک باریگا انی بانک مارنگا یکم گپ کتا کہ ای دروچا پدا ای لوٹیتیں ڈیمسٹریشن بھی بیتیں یک ریلی بکشی امشی باریگا گپ بھی بیتیں کہ آئیے ریلی تو کا بار بزی رنگوں بروانگوں امکار بھی ہم بجائے آئینی حید امشی منی کلا عید امشی کے ڈیمسٹریشن تو کا وطرہ بالکل وتی گود پوچھا وطر شوق سمبہنا بروانتے تری بلے آئی امبراداریہ بکن آئی دے تو کا آئی امبرادار بھی اسی تو کا من خیالہ جوان ترین چیزیں کہتے ہیں بجائے کہ مبرون عید بکنے بلندے لوگا سیوئی مٹھائی بوریں دیگر بوریں بالکل بوریں بلے آئی امبراداریہ بکنے گو آئی امبرادار بھی وتی ارپیما وتی قوم وتی راج امبرادار بھی برال منی خیالہ ماں دیوان پمش کا جت ماں یکوی پیسر دیوان چالو برات چا کرے ابر بیگا تا چنچو مردم نشتا درو برات نشتا تا بعض انچو غیر انتہائی گپ بے گیا ما ربط وابتا واب کپتا برات غلام دیوانی جت ما واب کپتا پایت کا چارا پدامی دیوان اللہ گئیں پدامی طریقے یکوی امی ابر بیگی دھم با مردم انچو یقین گپ پہ گوش دارگا منی کہلا ایران بلوچ انی منی سرا ایران بلوچ صوبہ ایران قبضہ کتی بلوچ انی من سرا بعض چھی بعض نگٹیو ابر کنا چیز کنن تھی کہ من ہمیں ابر کتا کہ یعنی کہ ایران بلوچستان باری کا چیئے منی مطلب یہ نبوتا منی کہلا منی مطلب ہے موتی مطلب کلیئر کنا برات بادشاہ منشتا منی کہلا آئی منی مطلب ششرغا سرپد نبیتا منگشا ایران بلوچستان صوبہ کے زیر قبضے آئی مردم عمودہ توکا من نگوشا کہ جنگ مکنا من نگوشا جنگ نبی گیا جنگ وا جنگ بکنا مکنا جنگ بیانتے ہر وقتا من نگوشا آئین گورا مشکل نہیں درو چیز مشکل یا جنگ بے گئیں جنگ بے گئیں کشک بے گیا او ظلم بے گئیں زیاستی بے گئیں درو چیزو دا بے گئیں او مناگوشا نہیں بلے او دے مردم بلے آزادی گپا منگوشا کھنا گیا امی دو سے گروپ استا کھنا گیا شروع کتا کھننتے شرن بکنا انگا دیما برو ما راضی گا یہ ابرے تو قبل منگوشا انچو نیا آگا بکنا وتی مردما پو بکنا وتی مردما
ضرب کنا وتی مردم کنچر حسابا زبان حسابا وتی مردم زبان تو کا وتی زبان برب کنا مردم کنچر وتی گد پچانا بدارنتی او اما چیزانا دود ربیدا جو استا عید و چیز بیانتی گجرانیگا مزیرا وتی گم بکننتی بلے آکھانا گیا گجرانیگا من نتونن درو ببندے حقیقت چیز من اوشن درو کن گیا بلے یک گیشترین بار امان گورا ہو گئی چیا کہ آپ برین واش ہوتا شودگ ہوتا آئیے داتگے بلے اما ٹیما اما کار کنی ختم بھی بیتے او اے چیزا ختم بکنا وتی جنگا ببران دیما وتی جنگا دیما بکننتے منی کیالا آبرو وتی جنگا بکنا رندا گوڑا ارکا بی این ایم سپورٹ کن یا دیگری سپورٹ کن درو سپورٹی کننتے بلے آیا وات اسٹارٹ نکتا پیسرا شروع کتا بیا مرا یہ سپورٹ بکن پچی نہ کنگیں بلکہ آ کھنا گئی انچو تو چیر داتا تو نکن چیرکانی کن گئی بلکہ آئیم چیرکانی کن گئی اگر نہ کن گئی بھی تو یہ پرابلم نہیں تو وقت بکن کوشش بکن من ہمیں چیزا کشن دیگه من ایچ خاصی برای کارنی منت وارا برات منی کلا خوشی عابد ربط منی کلا آمد واجی لچکو تو گپ کم ایک تایگین منت وارا تی پیل کنی منی ابر زیاد بیتا پیلی لوٹا منت بانوک بس من amiga bjene gyak ke to am gapar to jat am washing up am joining up ke agar yak ki na kan do mi bekan page bedari amal bekan a ke na kan wat wa isolate bi na shar yak to ke sharrin kari kana makhnu tara appreciate ka to yar wat makhnu chai kenara ka shubi wat makhnu ka hara yala da to di ma ka chuke mazia me خیر انگول لامبناری بل مازیگ میں سنگتن کے وہ پارلیمنٹ راہ اختیار کو بل واچ گلان سے کہ سیدھے تاچ کی راہ رضا مرچی مخلوق پامشان یہ میں تک اور مرچی آہن مخلوق وقت اگنور کو تھا باقی وجہ سے میں جوستی کرنے کے کہ مرچی اما ایک سا ایک پوٹوی پیش دارا کہ چیشنتے چاگی ما کو کہ متا ایٹم دما کا بتا ترکتا ای راستے ادروگی اور تو ڈی ایم پچکن بری بری ماتر جوست پدی کنا ہمیش بار وجہ تو گاب جام بارے واجہ آصف منی کلا جالائی ما انوائٹ کنی بلی کہتے واجہ آصف وشت کے تو بیا گپ کا اچھی بک لگ رہے مرچی والوں ڈرنا واجہ آصف میں ایک تایگین تو بیا گپ کا تو ہم دے منی کلا واجہ لشکو واجہ آصف جالائی گپا نہیں واجہ آصف میں ایک تایگین تو گپ کا جی واجب من نزدانیت که انچو یک اسٹیٹمنٹ ہے کہ ہمیں کہ جانا چک زیداتا کہ چیز بلوچ جنک بود پنجبورا ہمیشی من نظرہ گوست باقی چوشین من دیمانیت که واجب لشکنو ورنہ گلا ہمارا وشکنگی آمانی چوکی درو اما براساں یک دومی براساں کسانی گپ سرا ہمارا زاربوگینے غلام جانا دست بندی ترہ پرمکا و دیکھ ترہ ایوڑی چیز کے ایک گلاس پہ بور ہمیں راہ یکی ہمیں کار یکا ہمیں ہون یکی ہر چیز برابر ہم بازی گپوتا اسی سر وساریہ گپوتا وقتا ورا کوشش کریں ہم سر پڑ کرنے کی بازی گپاستا اذا جنگینا بھی مرچی تحریک تاہا اگر کس کا سارا ملک کارا سپورٹ کن چیرو کا یہ کن اما اذا وطارا انقلابی گوشیم پتا یک دومی پارچی کنگی ہمارا زیب ندا آمیدہ اما بزرگ بازی اما اذا کم نہ ہاں سوشل میڈیا سرا دیگه مخلوق باز استی جی بلوچ استی ہر چی کستا اما یک دومی کوپگا
جی بلوچ دین بخیر پاو بشخصی مالو خنت وسٹنی بخیر پاو تن خواچے جوانس لورس بین خیری واجه جی بلوچ تو وحشت کے مائک تیگین تو گپ برات غلام تو وحشت کے واجه جی بلوچ مائک تیگین وحشت کے نترا سلام وشا السلام علیکم. درود دراوات دروا گوارو براتا پیری سنگت استاد آصف جان سلامت تمہاری اللہ سلامت کے نمے کل سنگت آتے آوارن درداکرن آوارو فکراکرن آوارو دشمن ننا سٹے ورانن آوارے برین بینین بس وقت سندو مرے کستو سو مریک کہ خنن بجائے دشمن نہ پچاتے کشنگان تیم پتین اڑو جنجالا ترتمان لیکن والدام پان حریر سنگت تک جاگر سینہ وال حریر مجھ صبر کرسا برداشت کرسا خوشکین اسیلو خورکین بجائے مورکننگان تینا گفتارٹے تینا کردارٹے باقی جود کسے کی سلیپک نہ جودا کسے نہ محتاجشت مریر این وقت ورنا کا کسرٹے نانو وڑن زیادہ تیار مخلوق دنیا نہ مون ایننگ گٹے بلوچ نہ رنگس خننگ گٹے ہراڑے کے بلوچ رے ارخص کے اوٹے ہمت رے دشمن چاہیں گے قلم نہ دوا ایت سیٹے لیکن میں براوی نہ وسائت کہ تیرنا نم رخ دشمن نہ کنڈا مرے پدنا نہ سنگت تک نہیں تو نہ دوست مرے گچ کمزورو نہ سنگت مرے ایلومن اسیلو نہ سنگت تن شیف برزیک مست مسونو باز ہموتیان سبق خلق کپا نینو داگڑات ہمیں ایک ننے باز نقصان تیسر اگر ہمیں نقصانات یان بچیں خوان تو اینو داگڑات کپن سلامت مارے ساسف جان اللہ نمیں عزت دیتے پیرنگا کورینانا ورنات سلام پانا اینو ورناک مونا ٹھیو اینو جو دی مونا دننگ ٹھیو جوانی ٹی چارے پو مرے رے بس دشمن نہ چالا تیم پس بلوچ دشمن تو دا سے چال کی بلوچ دشمن دا سے چال اٹھخلے تیم پتین تون چال کننگ تینی نقصان تیننگ مچٹ براوی ٹھیت کرٹ وار سبا صاحب منی بلوچی چوشار نئے کہ ماوتی ہما دلے برا بکنین اگر کسے نہ سمجھے تا دومی کسے سمجھیت گوڑائی بیان بکن بس دل ہمیشہ کہ فاطمہ وات بڑا کا بجائے دشمنی کون بے میڑین شر یا بارے فاطمہ واتا نزدیک بکنین شر یا بارے کہ دشمن یک جا بوا کہ ماں پرچے جدا بوا پیش آلاتے غلطی بوتا ہما غلطیانا بچاریں کیا یا چے مارا چے قدر نقصان بوتے اور باید مرچی ہما یا چے ما بسکین ہما غلطیانا مکنین واجہ آصف جان چے کرتا سلام کرتا ما پائی سلام واسطات کے باقی ما زیادہ کوشش کنین کہ سنگتانا گوش دارن اور کوشش بھی کنے کہ یک چیزی کہ زانک بھی تو بس زانک بھی
ہر وقت آئی سرا تجربہ کنک ضرورت نہیں آئی اچ سکک ضرورت منتوارا شو میں درائے براتے سنگتا وارسا واسا شو میں کیا فرق ہو واجہ سلام بوتے ماں بخاطرات کے منتوار شو سلامت بات ہے واجہ منت وارتے منی کے علاوہ واجہ ڈی سی وہ ڈسکنیکٹ وتھ نیٹ ورک ایشو اتما ڈی بلوچ وشت کے مائک تیگی تو گپ کم جی منگوار غلام جامانہ ببخش منی براس میں بلوچ بعض مہربانی بلوچ دیوانی سلام بات کی دیوان خوشی نون تی ڈی توار بلوچان آئے توا گی بنی گا ٹی ایف کل خواجہ تی میں توار نے آئے گی چبارا جی بلوچ جان منی آواز آئے گی نون جی بنی گا جی داس بعض منتوار جی بلوچ جان برداشت کروئی دو پنک تھے نہ لکھت تفنگی اور خامخواہ دیر پین ننا دیر وہی اور درد خور ننا ننون بدلا اگر النگی دشمن ننے النگی بلوچ نہ بدل مطلب بلوچ نون بلوچا ادا وتی جی بلوچ جان گوشت باز بالکل باز بوتا نون خاموشی اور وتی صف بندیا بلوچ بالکل وتی براسانہ برداشت کرنگی اور برداشت ترغیب دے گی وتی ہر ہردو ہمیں گوشی کی بابا منا سکنگی اور پچے کی ینچم کھارے یک دستیا پننگ اٹی ڈیوائڈ فنڈنگ اٹی ننے ختم کیک اور نن تینے برداشت کی نے لوسٹ تو کوپک بکوپا سرن ورنا لیک نہ پیر لیک اور نئے کرے مطلب ہر طبقہ نہ کرے وہ پھر گڑ نن تھکی ہر طبقہ نہ چالنا انتینا اس پر جوڑ کین اگر اونا ملا برے بلوچ تھینا بلوچ نہ بالکل ملا اونا مقابلہ کی اگر اونا ہرا میدان نہ بندق برے بلوچ جوڑ کتنا بندہ جوڑ کرے نہیں سلیفے نہیں اور مقابلہ بالکل کننگ اٹھی اور مونم کی اور اشاری انا دے تھیم پتے نٹی ننی پرخانے میں تھی وط موت پجنگ دشمن باز کٹتا اور بلوچے سو بمیں کہ وط موت جنگی کشی یہ بالکل بلوچ بلوچی وارثی بلوچ بلوچی بالکل وارثی کنگی لائکم کجا جاگا بھی ہون ہمائے اگر رنگ بو مچ خاص کر وتی پگوار براسانہ گوارانہ ایٹے باز بلوچ ہر اسٹیپا ہر گرونڈا بلوچ باز بے دردی حدیث تھا نون بلوچ وش عالی نون ختم کجا کن سوچ تو ختم نہ بھی نا پرچی ایشیا ٹھیک کی تھا ہر ذی شعور انسان بلوچ سوچ جتا تھا بلوچ اگر نسل تھا ختم میں سوچ کر بلوچ سوچ ہر کونا پوتی پیٹ بزرگتا باز میں رتوار سنگتا لو سٹنا بالکل دیر نہ بنک تینا بننگ اخس کی لام بین تینا خلپک انہیں سیخایت وہ خلیق نے رت کے نم بٹک کی اوپر پنچ پینٹ بلوچ بالکل ہر مقابلہ کی تیار بعض منتوار برداشت کرنگی وہ سوراب من کماشا جی جان دس بندی برداشت بس پہ نن ہچ کپن تیری برداشت کے وہ پنا نے ٹھکری تینا کرے او تینا جو دا شکٹے نن تینا جو دا شک کپن ختن کپن ورنہ پیرٹ کل صف بندی دست بداز
na charagin ke mani gwar pap birasi हमको फगी और पीर वरना है हमको पीर का बाज दर्द हनार काटुम तिसुर वरना करफे नु काटुम बिरगैर इंशाअल्लाह तवक्कल खुदा बाज من نتوار سنتنا تنجمنا بباش والشورى minnatવાર واجه سوراب تر واشيات كني برات غلام ترى غبي استي غبكني انا واجه سوراب ايلين غبكن كي انيتك بله واجه سورابان شیرن ما گپی کنه. واجه سوراب واشيات كني ترى غبكن تو ما يكتي تر سلام وشي وعلیکم السلام بی بی صاحبہ اور باقی میں براس گوہر دورا نشتگن جی بلوچ وجہ ترى وجه واشاتن واجه اسمات اور باقی دورا جہلا نشتگن تا میں کماش اور ہنو تو بچا کے کجام صاحبہ ہنو جنگ کے ایران تہا کے چس بوتا اما جا گیا کہ ایران بلوچستان روکیوپائیڈ کرتا اور تو نن تو چو جنگ دو نیم گا پادا تھا اس طرح بلوچ ہنو تیار ہیں کیا کجام صاحبہ ہوتی جانا ہوتی قربان کرنا پا بلوچ اور بلوچستان واسطہ تابا اما ہوتی نیوز ہمارے صاحبہ گندن تھی کہ بلوچ اس طرح کجانیم گا جبر بو گئے کجانیم گا بلوچارہ نقص دے گئے چاہے ایران بھی چاہے پاکستان بھی اور منی خیالہ ہمارے صاحبہ کہ اگر ایران ہے کہ ہما کے اوکیوپیشن کے ہستن بلوچستان اس طرح منی خیالہ بلوچارہ یک ٹوہیں اودا لیوریج ہمیش ہستن کہ انٹرنیشنل کمیونٹی ہنو چام اودا ساکھیں منی خیالہ بلوچ کی ہنو انچو اسٹرونگ انت اوکیوپائیڈ بلوچستان کی ہمودا پاکستان قبر قبضہ کرتا منی خیالہ ہمی صاحبہ اما شما یک انٹرنیشنل یک مزید یک موومنٹ پچلائنا کہ آئینی تہا کجام صاحبہ اما ہما اودا کہ ایران تہا کہ بلوچ کی ہستند آئینہ شدہ ادا ہما کے ڈپلومیٹک سپورٹ بھی یا کجام صاحبہ کے اسرائیل انت یا تی ہما مڈل ایسٹ ہے تاکہ ہما کے مخلوق ہستے آئینہ کنسرن چا ایران ہستند یا تی ہما ویسٹ بھی اور ہنو واجه سوراب تاوار آوگای شما انما يكرا نيستي واجه سوراب تي توار نيستي من كرا نتورك بروبلم يستي واجه یک سوراب كله من آواز بیدائید عني پیدا نو من كتي آواز كرا بیدائید نيستا منم معاف بکن اور من هنو ایران باریا گوش گئے تند کہ بھائی اما حدا کہ ایران بلوچستان رکی اوکیوپائیڈ کرتا آئی سرا منی خیالہ بلوچارا ایک ٹوہن لیوریجی ہستند لیوریجیشن کہ چاہے ویسٹ سپورٹ بھی چاہے آتا میڈل ایسٹ سپورٹ بھی یا چاہے تی اسرائیل سپورٹ بھی اما کجام برادر توار پیدا کرنے جی مارم نفس پیدا کی واجه سوراب تي نتورك بعض قرابين اوابج پیدا كنتي من اگر 5 منٹ پہ دے منگوڑ دوبارہ کہیں ما اوكي برات غلام تو دام كنا غب كنتي غبا برديما اول تو جی بعض منتوارا گوار اول تو مسے واجہ اسپا منتواری کنا اور ما آصف جان ما تو دستا بھی گوں ودا تو بتی متی کنا نندونیات کتا واضح چیزیں ما وتی سے زند آوادا نفی کتگا کہ وادے 2008 کے سیشن بھی 2008 سیشن چرن بازے میں سے سنگت سے گارو بیگوا کنک با و شید کنک با منی زند سے آسودگا گوستگا بعض وشی سر گوستگا کراچی تا لے وادے کے راجی معاملات تا راج قومی معاملات تا ما بی این ایم کے 2004 کے حوار بھی تا تو اما وعدہ سے ما زانتگا کہ یہ راہ بعض مشکلیں بعض
ديما ما چونکہ جنزان بے تو گیشا سے مشکل آئین بھی ریاست نیم کا ان کے پاکستان نیم کا تو ہمیں خاطر میں دو کار وتی حوالہ سرا پرسنلی ما ہر دے کتبتے یک تو میڈیا ایسے میڈیا منی فیس ما بھی کو یعنی کہ ما پروجیکشن نیما نشتگا اور دومی سکگے کہ گیشن جی گیشے ما بسکا ما بزانا یہ دو کر منی باز شویم بیتگا احمد منی ترجیح تا بیتگا ودا اور ہمیں خاطرہ سے منی سنگتن گنا تی نندو نیات کمیونیکیشن ہر وڑے سے ہر یک تی تنظیمی گنا بعد جوانی وڑے بیتگا ودا 2017 چرند 2017 چرند منی ادروچس پرشتگا ما بھلے اگر تر یاد کر رسول بخش مینگلے کے شہادت بھی کو آئیے جان اسرا آئی کیسے آئی جون کے 10 کپی کو اسرا پاکستان زندہ باد ہے ان کے یہ ضد گنا کہ شہید کنا پاکستان زندہ باد ہے یہ جان اسرا نوشت کنا گو قابض پاکستان یہ کار رکھا تو ماں آوادا مائی سرپد با کہ ہمیں وڑے حالات ایسے دیم پان ماں ہم بتکنے کو تو دیم روانی ما کو منی پختگی گیشہ سے منی تہائن بجگو کہ ماں سے منوزی ذاتر نفی بکنا چاکرے ماں یہ خطری گپ ما کو کہ آدرو حالات کے میں دیما بتگا اتکگا تو آدرو حالات یہ تقاضا کنا کہ یکی راہ وعدے کے بعض مشکلیں بعض کٹینے کے تی دشمن انسیویلائزڈ ہے انسانی نہیں آس اما خون خوارے کہ آتی سے جانے اڈانگو سے وتی فائدہ شواس کا گوشت ہوتی جائے گیا اون ہوتی جائے گیا میں مروچی سے میں گارو بیگوئے میں برات گوارستا آنی سے بوڈی پارٹس آبا کنگے چانے گو نواریا تو زان کو کنے گو کہ یہ چونے دشمن گو ماں سے یہ وعدہ نبردازمائے تو منی ہوتی ذات ایسے چاکرے گنا ایچ عداوتی نہیں گو چاکرے گنا منی ایچ پرسنل عداوتی نہیں گو چاکرے منا نرسسٹ بگوشو گو نرسسٹ وغیرہ چیزیں مشکل ایچ بھی نہیں گو بلے قومی معاملات یا قومی گلہ نہیں کہ ایسے دیر کنگے سواب آکے بنی گو گوڑا منا ایچس توری گو ایچس منا توری گو آئیے سفید تامانچی مردم گندہ کہ آ مردم سے ہمیں کارا کن گیا اور پتا چاکرے چم بندے مگن دیگو چیزارا گوڑا من سے من توری چیزارا دا براتے واتے کے سمیناتے شکلتا کہے گو ہم انچے کار بکا کہ نہ صرف قومی معاملات سے کنٹروورشل ببنا نہیں گو بلکہ براتانا یک دگری انچے گوارنا یک دگری گو نا دیر کنگے سو بھی نہیں گو گوڑا منی دیما چاکر یا سمیناتے گونا پرسن نا ما قومی معاملات اول سرائے دوینا ما نیگیٹیو گوڑا ما گندہ بادی وڑا چیز ما بھی کو دومی ایک چیز انچو ما وشا کہ ما سنگتن گونا نزدیکی کنگے یا منی دومی مقصد بھی تاکوں کہ گیشن یہ زان گے برات سورا بے گپے کنگے کہ لیوریج ہے کہ ایرانی مقبوضہ بلوچستان حوالہ سرا لیوریج کشکاست کو بالکل صحیح ہے یہ گپست کو بھلے یہ ہم ما بزانے ہوں کہ اپرچونٹی کے وعدہ سے کہ تی دیمائے آئیرہ سے چھ وڑا سے سیز کرنے کوشش بے گئے مثلا ما وعدے کے عملہ گندہ یہ حقیقت کے بلوچ راج سرجم بلوچ قوم کہ ایران اور پاکستان سے غلام جوڑ کرنے گتا تو گڑا لوٹتی چی کہ راج یہ جو لیوریج کے استگوں یا یہ موقع استگوں دنیا دیما توتی گپا مول مرادا چی وڑا ارکنگو آوڑا ارکنگ بے گے جیش العدل یا کسے ہم تنظیم بھی گو ماں بطور ایک تی سے بطور غلام ہے گا وہ تی ذات ہے گا یا بطور ایک نو در برے گا ایک اسٹوڈنٹ ہے
ما چیزا گندا کہ آئی اسٹیٹمنٹ تہا انچے کوئی موقف یا کلیئرٹی نہیں اس کو کہ راج کمار سے دنیا یہ میانا کہ ما اپرچونٹی تو گوشکوں یا ما تے سے آئیے درد کے ہستگوں غلامی صوبہ آئیے حل در بیتگوں آباز معمولی کا پیسر ہوتی اسٹیٹمنٹ آ رہے کہ اس سے مقران ڈیولپمنٹ کے پلاننگ اسیر ایران ہے آئیے خلافہ یا ما تیل بام کت نکنگے موتی کاربر کت نکنگے مارا ایران ادا جنگے مارا ایران ادا جنگے طرح رہا پرچہ جنگے طرح رہا آئیے سواب چی ہے آئی سواب مشے کو کیا چھے کہ آئی پروجیکٹ آئی رکنگی آتی ڈیموگرافک چینجنگ آ رہا لوٹی کو ہمیں خاطرہ یا ہمیں خاطرہ کہ آئی تی شکل دوست نیست کو نا آئی وجہ ایسے ہوں کہ آتر ہمیں واسطہ کریں گے کہ بلوچہ دوست نظاری بلوچ وجود آئی برداشت نہیں بلوچ سرزمین جغرافیہ زر تیاب بلوچ سیارہ اور بلوچ لینڈ آرہ وتی واسا کارمس کنگ لٹوں گجر واسا کارمس کنگ لٹوں گڑا یہ جو لیوریج ہے اسی اس کے طریقے کار بلوچ واسطہ بلوچ قومی معاملات دنیا دما ارکن کے طریقے سرابت خود کا تو طریقے کارے تہا موتی موقفہ بالکل تشکیر بکنے کو کہ میں راج قوم قابض پاکستان بھی بگوں یا ایران بھی بگوں آئیے غلام جوڑ کتا میں ملک تہا موتی زبان دیم برت نکنے موتی کلچر دیم برت نکنے وتی شناخت وتی سیاسی فیصلہ مکت نکنے وتی آؤ کیسے قسمت فیصلہ موت کت نکنے یہ مسنے جیڑ ہیں ایشی کو ناواریا ایک موقفہ کے دنیا دیمہ تو کارے کو ایشی کو ناواریا ما یہ ہم بزانے ہوں کہ دنیا تہا ما یہ چیزا بالکل گندہ ہو تو ہم دستا بھی گو کہ مختلف صفحے تہا مختلف طاقت کسانی نستے مزنے نستا ہو مثلا تی آرمینیا ایران کو بندوق ہے بہت زبردست آئی اس سے تعلقات سے ایران کو بھلے ہمیں آرمینیا نکونا کارا باغ سرا چھ وڑا سے چھ چالا کیا امریکہ گنا سی آئی گنا کانٹیکٹ کا ہر دو مخالف چیز ہستا ہوں یہ انہر مارا زانگی ہے بھلے ماں چیک کریں گے تھا مارا یہ چیز سکی گی ہے تاکہ میں اب جو قومی انٹرسٹ ہے قومی مفاد ہے آئیر ماں سے محفوظ خود بکنے گوا ادا تو معاملہ تو ایما گند گیا کہ آج جو لیوریج ہے قومی حوالے سرا کہ قوم مفاد دا محفوظ بھی گو ما فروئی چیزیں سرا سے دیما چیزا پر کے جوت کرنے گو مائدہ سے شاباشی دیا آج دماغ ہے نا کہ پاکستان مقبوضہ بلوچستان نے لیڈرشپ پا جوانی وڑا وتی قومی معاملات دنیا دیما ارکت کو بالکل کلیئرٹی گنا باوجود اسی کے آوادہ ہم اور مروچی ہوئی بلوچ راجرا ایچ ہم کمک نیستو یہ بزان تا بلوچ راجرا ایچ ہم کمک نرسگے وتی بلبوت سرا انڈیجینسلی ادیم روی کنگے اسی باوجود کلیئرٹی گنا وتی موقف آئر کنگے پرچا چکر یہ تھی مقدمہ یہ تھی کیس ہے چکر طرح اسی حل لوٹی کو تو وتی راج کو میں گنا ایماندار ہے تو یہ چیز ازانے کہ ایک چیز ماں کنا ماں دشمن سے ما رث گشے کو یا ما تی غم و غصہ ایسے یہ ما آماچ بانگو ہم نے لی ہمارے جہاں خوشی ہو پدا ہم قومی مفادہ چکہ یہ قومی مفادے تاہیں کہ تو تی موقفہ بالکل واضح بے کا واضح کرنے گے ادا ما یہ ہم گشوں کہ 2000 چگر کو روچ مروچی 204 سال کہ یہ جونز روان ہے
इशिता यके तो माँ ये दिसता कि इख्तलाफात के बाद ठीक है एक मुल्क के एक कौम है बलूचिस्तान एक मुल्क है और बलूच एक कौम है लाजम तहरीकनी तहा या सियासी अमले तहा इख्तलाफात पैदा बा भले आई आ इख्तलाफाताना आ सियासी जेड़ है ना कुजा जेड़गी ये चीज मारा नैत को इसी मन बाज हस्ते अफसोस है इसी सरा और मना ये चीजें बाज बड़े अफसोस है मर्ची मन बाज बेग ये चीजें कि आ संगतों के मन दुनियात कुता मा अंचे दर बुड़ता सिकतगा कि यार ये बड़े इख्तलाफात जागा कुजम्बा कुजा तो इरकने इस जरा जी बोलो चमते हैं माशाल्लाह खैर नी गंदे ने के माँ बल्कि शुमारा का याद है 2000 हफ्ते एक मामला तत्कीक था जेड़ा था चीजें बीआरपी गुना बीएन में मनी हेला इवादा समीनाथ हम निष्ठा वो बीएन में पास के आइए रहम बल्कि समा बी नबी मन जो सही ने आ जेड़ा से सरफेस आएगा से पेश आ जेड़ा बीआरपी गुना इदारती हवाले सरा अप्रोच बेहतरीन तरीके सरा और आ ये टैकल कनेक आ ये एड्रेस कनेक और ये सोल्यूशन बारे बाज जवानी से मामल आवाद दिस्तगा इसी गुण अवारिया मात्र ये हम गुशों के चेयरमैन गुलाम उतरा कुछ के प्लानिंग जोड़ भी गो या गले बंदों के चीजें मर्दुम बा मतलब नामा ये बस नगर हूँ कि ये गले कौमी है आ मामला भी एक कौमी तंजीम भी को अधिक एक तंजीम भी को हाँ तो बात भले जीड़े गया भले चेयरमैन गुलाम उतरा दुनिया सर नको एक बारो बांग ना तेको कि ये गले मने ऐसे कुशे दुम्बे दा अप्रोच कनेक मामला तैयार कनेक और सोल्यूशन निम्न बारे को ये तजाद ती राज को में तहा मिकर भी कहते को आती दुश्मन फायदा था और मर्ची कसाने चीज़ा माँ से रबड़े वड़ा चक्के के ये सियासी अमल माँ हैरान है यार इदा चीज़ा तरबियत बाज बड़े फुकता ने वजह सौरभ जन बेवकुश मना रहा भले मनी गुशे मकसद खाली तरह ये जन के या मनी चीजें ने मनी दा मकसद है कि चीजें माँ से बिजड़े कि आगल के जैशुल अदल कि आवती स्टेटमेंट तहा के कौमी मामला ते हवाला सरा क्लियर ने गुड मा चू बिजाने चीजरा मगर ये बुशियों की जंगे बिंदात बिल्कुल बीता भले आ जंगे के क्लियरिटी ने आई था राजकुमार चक्कर तक फायदा और नुकसान भी को इश्यू असा मा कंक्लूजन निम्गा जल्दी मा जंप पंकने को बरात जके मा अगर कंक्लूजन था या मैं बतौर एक बास के सियासी मैं कार हमेशा के लीड करे वदी राजकुमार हकीकत दीमा कने मैं रास तेर भी कने को में दिमाग के ये गल्ले इसी मौकफ वाजे ने डेमोग्राफिक चेंजिंग के बारे आइए मौकफ पे बिल्कुल मत तायद कने को ये डेमोग्राफिक चेंजिंग बलूच सरजमीन सरा हमारा काबिल ने चाहिए ईरान में क्या पाकिस्तान में का भले कौमी मामला खाली डेमोग्राफिक चेंजिंग के सरा नहीं थी कौमी वजूददारी को थी कौमी आजादी को ना आई सा तो चे हद तक थी मौकफे थी चे पॉलिसी है बादे वाजे बीबी को मनी कोशिश को के रोती राजकुमार पूरे पिक्चर दे मैं बीबी को ताकि ये लेवरेज से सही मानता सीज खुद बेकंगो जी ब्रत और शत के बाद सौरभ माइक चाहिए तो आपका thank you mani khala man lahtin cheez maine da man gushin ke ya kishin ke mani jent personally ایران قبضے خلاف ہیں ایش نہیں کہ اگر میں ایک چیزی میں ایڈ کنی ایڈ ایشنت کہ اگر یکی اگر یک اوپینین ہی کر امن یاد بھی سمینات محاورر کے گوشدار آ بیچارے گا یہ گوش گیا کہ ایمن اوپینین ہے آوتی اوپینین ہے رئی وڑیر کو کہ اگر چوش بھی تو کجام حسابہ جنجالی کھایا بلے منی اوپینین ہمیشن کہ اگر بلوچ منی خیالہ انچو کا کوشش پکنا منی خیالہ اما ایران ہے نمگا
آزادی ساری اگیت کا نا بجائے چھ پاکستان نمگا ایمانی اوپینین تیش آئی لہتے ہما کے بیس استا ماما یمن گوشی یکی تو ایشی کہ ویسٹ کے ہستند آ ایران آرہ سی جاگی اپروشی سے جاگی اپروشی گوڑو بلوچ کے ہستیں وتی اما کے ونڈ کے ہستند آرا کو جام حسابہ کلیم کا اگر ترا اگر انٹلیکچوئل ارا ملٹری اگر ترا پاور میں بھی ترا آدگا کسانے قوم کے ہستیں آترا قبضہ کھنند تو اسی طرح منی کھلا بلوچ بادیں پسوچی اور دومی ایشنت کہ اسرائیل کے ہستیں آئی وجود نقص بھی اگر ایران بلی آئی باقاعدہ ہما کے ہنو کے ہر چکندے کہ کوشش کرنے گئے کہ چشینے مگو شانم گا انچ کو جنگو پروشا گو ریشا اگر آئی ایران آرہ نپروشت ایران اسرائیل وجود کے ہستیں عرب آرہ ہر ٹیم با آرہ خطرہ بیتیں تو آئی سرا منی خیالہ بلوچ کے ہستیں آرہ کجا مسابہ آئی ایڈوانٹیج ضروری اور آئی فائدہ ضروری دیں تو یک انٹرنیشنل کمیونٹی دیما یک کنورسیشن اسٹارٹ پکا کہ بھی بلوچستان ہے کہ آزادی کے ہستیں تاکہ اسٹریٹ آف ہرمزہ بگرے تاکہ افغانستان بارڈر کے ہستند ہمارٹکا کے بلوچ کی ہوتی کلیم اکن تاکہ تناہ دا بلوچ کے ہستند ایزیلی ترا سنٹرل ایشیا تا ترا ایکسس دا اور بلوچ کی ہستیں وتی جندے ہوتی ہم آئی گے سے آئی جنگے واسطہ ہر چیز کرت کنتا یا اور بلوچ باز گشتہ اما گوشگیں کہ بھئی اما پروکسی نہ بائیں یہاں کس طرح مفتا ترا وتی ساز و سامان ترا ندند مانی خیال ہے ایگا پا مشہور اما گوشن کہ بلکہ بھائی یکی مردمی وسرا وات کہتے ہیں وہ ترا ہوتی دورین ساز و سامان اندہ ایشی سرا منی خیالہ ایشی سرا منی خیالہ باز گشتہ ایون ہور ہر جاگہ نبی اور ایشی مطلب ایشی بلوچ کے ہستیں ہوتی ہما کے جود کے ہستیں آرہ ہمی صحابہ پہ کہاں کہ وہ انٹرنیشنل کمیونٹی ہے باز گشتان ترا لے دے وڑا ترکار کنک پڑی یکی چیز یاد کر انٹرنیشنل وار پرافیٹیر کے ہستن انٹرنیشنل وار پرافیٹیر کے ہستن تو آئین تو کجام ایکسس گما ایکسس کرد کنے آ ڈپلومیٹک سمی نشتا سمی واشنگٹن یا اوزان کجام صاحبہ گمایا ایکسس بوت کا ہنو تو پچھا یک منتر کسانے اگزامپلی منتر دیما یوکرائن جنگ چیر گایا جنگ کسر ایو نزان کے ایک سٹو ہرو آیا ساریا افغانستان رخالی کو افغانستان ہرچی کے فورس کے ہستن آئین ادا آرتن تش ادا درا بیس آنی سر آئین درا ایر کرتا چا بیس آباد آئین ڈائریکٹ آئین مشن تا آئین نیارتا کمیونٹی تا کم آئین آرت دورین آنا مشن آبورتا یوکرائن آبورتا دورین آنا نون تو پچھا باز گشتا آکے درا مشن جازے تا ہے تا خوش تا پد شایباد پدا آئین بھی ہم آئین کار گرے گائیں آئین مفت آئین نننداری نگائیں تو اسی مطلب اسی بلوچ کے ہستیں کجام صحابہ یکی گو انٹرنیشنل کمیونٹی اگو سودا ہے کھاں اور ہمارے صحابہ وتی انٹرسٹ پروٹیکٹ کا تو ساؤتھ افریقیا برو ساؤتھ افریقیا کے آئی کے فریڈم کے حسد کیا آئینہ کے پریزیڈنشیل کے مچنارہ داتش آئینہ پورشنارہ کے داتش آئی سر ضرور نہ ضرور یک ٹکیا لے دے بو تو بعض گشتہ مانی خیالہ اگر بلوچی اگر اوپینین کے کاری اما شمارا بعد چو ایکسٹریم اما برند ہر یک ہوتی اوپینین ایر کا اوپینین بعدیں ڈیبیٹبل بھی ہنو منتر ٹاکر کارسے نیگوشی کرنٹلی یو ایس اے تا سامی واجہ سمی جیلہ نشتا ہنو یونائٹڈ اسٹیٹ اتہا رشیا خلاف ایک ٹھوہی موومنٹ چلے گئے چاہے یوکرائن اتہا آئی جنگ واسطہ بلے ٹاکر کارسن کے ہستے فل رائٹ ونگ ریپبلکنی آئی لٹرلی شدہ شد رشیا اتہا پوٹینا شدو آئی مچنی کرت آئی چکشن تی انٹرویو کرت اور پتہ شائی بعد آئی مزید انچنگا پارتن کہ آگوش گئے کہ بھائی آئینی کے ہما کے سبوئے کے ہستے سبوئے ہموں دے ٹرین کی اوشتی تھی آچا شام میگا باز جوان تیرے اوپنلی سامی نشتا جہلہ اوپنلی باز جا گیا کہ ہما کے کمیونٹی تا کہ من نندی ہما مردم اوپنلی گوشن کہ بھائی میں کیے گداری ٹکر بھلے دیر ادھا ایک ہنچین یک ٹوہے میں چینی ہا پاپولیشن ہا آگوشی کہ بھائی ادا اما جنگ پہ کہنا ای امرا باز نقص ملی تو آوتی ہما نقصان جس نقص مل رہی آگو باقاعدہ ہوتی ہما گو پروف و ہما گو بیس کے ہستا ہما ڈیٹا کے ہستا آئینہ بیس کنا تو مخلوق دی مکارنتش تو منی خیالہ باز گشتا اگر آٹوشا من قاضی ریحانہ بھی ہم گوش دش قاضی ریحانی تو گپان گوش دارے ہما بیسا جنتش جس ہنچو نگوش گئن کہ ہنو ما جنگ نہ کنا اور ای بھی ہم گپا دورینا نگوش گایت کہ دے کے قبضہ گیری کے ہستند ایران کے ہستے قبض ہیں
بلے ہنو کی امی ہستے اور زانے چونے توتی چکشو بلوچی اگشان تائی کے ہما کے مشین کے ہستیں تائی کے ہما کے کمبل کے ہستیں تائی کمبل سا کسانے بلے تائی کے پادا گنچو درا جان تائی سر درا جان تو اگر تی پادا چیر دیا تی سر ڈرنا ہے تو اگر تی سرا چیر دیا تی پاد ڈرنا ہے نون تو ایز اے انسان تو نون پچا کے تو کو جان نیم گو تی کمبل آئی رکھنے کو جان نیم گا سر تیرے تو تی کمبل آئی رکھنے یا تی پادے نیم گا تو ای رکھنے یا تو سارے نیم گو تی کمبل آئی رکھنے تو امانی خیالہ یک ہمیں وڑیں یک انالیسس مطابق آوتی اوپینین دیا ای نہیں کہ چا آج اب ایران سے ایڈے چا بلوچستان در بردار جکشن 10 بردار خاص 10 بردار نہیں خاص 10 بردار منی واجر ریحانی محبر گوش دشتن سامینات اوپنلی گوش گئے کہ ای منی اوپینین ہے من غلط بوت کنی مان اور منی خیالہ ایز اوپینین اما حسابہ بریم اور واجہ شورش یا گپے من باز جوان لگے واجہ شورش آروش گوش گایت کہ بعض گشتہ کے ہستے ہم میں کہ ریلیجیس کے بلوچ ہستا یا دورا کے بلوچ سے پادے ہم دورین لوڑا بزورا نو آئی منتر دے گا ایگزامپل دیں رشیا یا راچ افغانستان تہا کجام وڑا یونائٹڈ اسٹیٹ کشے اسلامک ایکسٹریمزم واری زورت تو انہوں چھو کجام ہوتی ہے ٹولز ریسورسز کے ہستا تو آئینہ کجام اسامہ کارآمد کنے تو منی خیالہ بعض گشتہ منی جد بھی ہنچو اپوز کنتے ہیں کہ بھائی پلانی ریلیجیس ایشی یا پلانے بلے بعض گشتہ کے تائی بلوچ کے ہستے ہیں تائی ہیں ہنچو کہ تو چکشت واجہ عارفی کہ یک سوتی کے گوش دارے کشی پلانی بھی تائین پلانی بھی تائین شاررو بھی دودا بھی تائین اور نوروز خان بھی تائین دو دا خانی تو کجا موڑا تو یاد کنے بلے نوروز خان تو کجا موڑا یاد کنے بلے دوین تائین دوین بلوچ تائین بلے دوین بلوچ یعنی کہ کریکٹر کے ہستن کمپلیٹلی ڈیفرنٹ تو اسی طرح منی خیالہ بلوچ کے ہستن منی خیالہ باری باری اما شما ہنچیں یک گنجاش ایر پکنا کہ یک ہم اپوزیشن کی اوپینین کے ہستے آم شما درمیان بعدیں بے اور آم شما را اوپنلی ڈیبیٹ پکنا ود اوپن ہارٹ اور بعض گشتہ منی خیالہ ہر چیز ڈیبیٹ بلے اور منی خیالہ بعض گشتہ ما یکی دنیا پرسنلی مزورا آئی تک ہم گنجاش ایر پکنا کجا حساب ہمارا ڈیبیٹ ہی کنا مہربانی غلام موجہ مہربانی بے بی صاحب منت وار برات غلام تو گپ کا میں ایک تیگی گوڑا کسی دیگه کہتے ہیں گپ کنتے شر نہیں انا گپ رہتا مدیوانا منے وہ سمے یکے گپ گپ بالکل صحیح گوشتوں کہ ادا مذہبی اول اثر سے بلوچ مذہبی بھی کو یا نان مذہبی بھی کو مشکل نہیں ہے من گپ کلی مراد ہے کہ تشکا بھی کوئی موقف نہ قومی حوالے سر بس یہ کر گئے اور دومی چیز ہے کہ عمودہ کے ڈفرینسز با آئی کو نما یہ ہم بیچارے کو کہ انچو میں برزہ ایک چیز شیئر کو تکوں کہ سربیہ تہا یک گنڈو ایک کسانے 2 سالی چکے گار بھی گو گار و بیگوا گار بیگ اور آئیے پتہ لاش آئی جون 10 کپیک پورے سربیہ یک جگہ کہتے مچ بھی جمع بھی کو ایشہ حس کہ منی قومی یک چکے تئی ادا سے ہزاروں بلوچ گار ماں یہ جیڑا ماں آئیے نہ جیڑے گے مارا یہ احساس ہی نہیں یار اور ماں چیکن گے دا یک دیگری امی چیزا موشا باتیں میں بجیڑے میں احساس بکنے کو میں راج قوم ہے یار ماں امی اس پیسے تہا ماں اولی رندہ بھی گوشتا ہوں کہ یوکرین اما آوادہ کیسے سویت یونین نے بار بھی گو آئین چیز سے یہ قومی احساس پچکتا بھی گو یو ایس سارا وعدے کیسے تام کے بطور آزاد قوم ہے کہ یوکرین سے تاما کے چشا کہ آزادی چے بھی گو آئیچرن تو گندے کریم مزنین طاقت کہ رشیا خلافہ میں یوکرین اشتنگو یہ چیزیں نہ چاہ رہا ہوں کہ رشیا ہے یا مزن طاقت ہے یہ چیزیں سے جیڑا کہ مالک ایک قوم راج ہے میں ملک کے سرکز سے رشیا قبضہ کرن گیا سوچ کن گیا اور آیا عرش کتا میں ہمیں خاطر ہے نا ای خلافہ اشتنگو یہ قومی احساس کہ یہ قومی احساس سربیت تہا راج قوم سے احساس کرنے کو یہ 2 سال چکے وسا اور یوکرین یہ احساس بعد میں تہا بھی کو میں تہا اختلافات کہتے ہو یار اختلافات کسانے بھی کو مزن بھی کو جا گیا ڈسکس کریں علمی بیگ لوٹی کو کہ یہ رب ما ادارہ بادے جوڑ بکنے یا مکر مروچی ادارہ سا آئی دم ما اچھے ایر بکنے کو
ना कि बतौर एक दिगे नेगेटिव हवाले सर में बुरे ना तो बिल्कुल जवाने वड़ा होती गप्पेर को बरात और हमें वड़ा में होती गप्पा आला रिबकने मजा के सरबित कुछ करेंगो मैंने तो आराम बरास Menatuar gura kasi gap kana glutitte gap kutka agna ma diwana band kana menatuara baz shumay kishmayat ke gosh dasht barzurt umid kana brat chakari edge brata o diwan washir bakanante topikan sara ir bakana bajay ki amdegre problem bidiya masla masail bidiya turi arch diwan ha waja shurab tu gap kana glotte okay tu gap ka menatuar مان هنو په دوباره چیوشنتی اند گیم کې هستند آی میچنا رای سپیس رای او دا میچن مکی چیوشنتی ایران خلاف ما بر کنن تو دا تو من کلا او دا بیا اگر غلام طیب دا اگر دیگه بلوچی اگر جوانی اگر پوینٹ هستند که ایران بلوچستان که جوانی دیسکس کرد که او دا بیا او دا انو ایسر دیبیت روگن دورا مشمننده او دا باریم کجا مساب باریم مشمو پوتی بلوچ ایران که قبضه کرتا بلوچستان را ایسر کجا مساب اما مخلوق را ریکروٹ کرد کنن تو دا او دا اینڈ گیم چر گئی مہان شدا کے بعد کہیں میں ادھر ہی مطلب منتوار بالکل مردم چوب کمبرو عمودا گپ گوش بداری یا گپ پی بکنتیم بس منی دیوانا گوڑا بند کنا شما باز منتوار شما یت بارزو گوش داشت وتی ٹیم داتو ما امید کنا دکه دیوان تو کا دکه براتن دیوان جاننتے واشین دیوان بھی بیان دیما بروا am దగ్గర టార్గెట్ మకన am దగ్గర వచ్చి మకన మన కేరళ ద్రో పార్టీ ఆర్చి బల్ pajama party bibi aga dapawti garchi ushi dila kulli baluchistan azati mannu ki ये नहीं कि यक बलूचिस्तानी आज़ाती मन्नू के यकीना बल्कि अर्कावती जवाब दे अंचु के वजह सूरबा मिसाल दात चादरा मर्दों कंबला मिंचो पेरदा के आया पहुंच बरसित पूरा बीबी ممكن آیا وتی ساحل وسایلان گندنتے کہ آنی انچو کوما کان چیزا مردما کار کنو کان گندا کہ انچو نیا نتونا بلکہ اوری کا جنگ بکنا اگر یک کپیاں ہم آزاد بی بی یا ٹوکریاں آزاد بی بی یک بری رندا و تر کم کم مضبوط کنان بکنتے ہوئی دگے ٹوکرا ہم بگریتے انچو کہ کردستان آنی پکت یک کردستان ٹوکری پکت انگو چی نامی چیوشنتی عراق نمگا شانا وات مستری رستا ان وات مستری گونی کم کم کوشش کن گیا ترکیہ نمگا دیمے کتا ترکیہ گرنتی رندا پدا آتما او ایران نمگا روانتی وتی جنگا کم کم داشتا روان کننتی دانکنا خود مختیاری گرن رندا بڑا یا پرگی ملکا گرن چیئے کہ آئین بعض منی کیلا ہانی ملک انچین جا گیا پستا سک مضبوط ملکا ایران سک مضبوط ہے ترکیہ سک مضبوط ہوتا عراق ہم سک مضبوط ہوتا او یک سیرین ہوتا سیرین ہم تقریباً انچو مضبوط نہ ہوتا بلے کم تر ہوتا ہے بل پدا ہم مضبوط ہیں چار جا گیا ہاں یعنی بار کو تگا بلوچانا سے جا گیا بارے کتا بلے ہمشے دیگه ایمنی که الان میں وتی بلوچانی کمزوری بودتا ای اما بلوچانی وتی کمزوری وجہ چی کہ ملک دیگ بودتا و بار کنگ بودتا امی وجہ بودتا کہ آئین تو کا اتمت پاکی نبودتا وقتا ہم جنگ جیڑا مسئلہ مسائل بودتا گا کہ انچے حرکت بودتا گا مبودتے تپاک بودتے نا وتی فوج مضبوط کتے مرچی ممکنہ انچو لاش انچو مردم جنک کشک نبیتا گا انچو بدباتی جنین چوک بزدگ نبوتا گتا انچو مرچی انگا تکشی رو گئے آبرا افتاد سالیم انگا تک رو گئے جنگ بلے امید کنی انگا تک ہم یک نہ یک روچ ضرور آزاد بھی بلے مردم تھی باہد اتفاق بھی ہمکاری بکام دگرے گنا یہ نہیں کہ اگر کسی خلاف ہستے من کہلا یک شرنی وڑیا تونی بھی ابرا بباد امام ہنچن جاگے یہ ببارتے ہیں کہ وتی قوم آچے علاوہ دیگه قوم مبی ہودا دیگه قوم استے
اما وتی کوما لاتی است مقبری کننتی انت کو شعورنی زانتنی کننتی بله پدا هم وتی قوم گونا مردم دلاو پارو اگنا ای اسپیسن تو کا ارچ قوم نندی تھی ابران گوشداری ترجمان کا منی کلا اوپن لیگ تو ارچا بری ما بیتی من انچوشی دیگه ما نزانی ما وتی نظر داتی بانک چونه تو نورا جان واش جو ڈاڈ سلامت ہے بعض وقت طرح ندی تھا ظاہر نہ بودتگے ورال ما دیوانا بند کنا ہندگے دیوان منی کلا دو دگے پچے یکی پوازا پچکوتا یکی عبداللہ پچکوتا گوڑا آنگو ربط کنتا دادگے کاسنگ اپینی بس منا ہمی چیز وشنا لگت اوکے انچو یکی پارٹی باری گا باہر دو روچ یک روچ بس سے منی کلا گپے کنا گیا پارٹی یہ سرا یا مردم یہ سرا یک بری دوبارہ اصلی گپ بکا مردم یک رندی گپ بکا بلے دو روچا منی کلا سک باز ہیں بلے ماشاءاللہ برات چا کرا مائی داری ابرا مردم وانچو پورا انچو چی بیتے ریٹیر بھی نہیں کم کے مان جذباتی بتا برال مائی پرسنل آئی خلاف نیا بلے مائی کے تو کا نیا اور ذکی منا بازا بری داتان چھو ذکا پیری گا پدا برا بیال کم کی منا کو تگا انی پیسر ترا منی کلا برات کیا نام کے وشی نام تھی دل جان نام تھی امشیا یک جنینی زائی اندا مردینی زائی اندا وشی کایا اسپیس جنا باری چوشان پلانا بلے اسپیس و ما جنین جنینن تو کا منن جنا تنا بان پری گلن جنتی دا جنین کس اسپیس نہ جنتی مردینن تو کا ہمیں چا کریں وہی دیگے بچک مچکان جننتی گپڑیاں پد برات غلامی خیر مسئلہ نہیں یہ چیز بیاں گنترین کنگیاں مردو چی بوشتی بس اگنا مردم اگا امت است بنندی گوش بداری زاہا بربوا اگا امت نہیں منی کیالا بروتیں گڑا وتی لوگا بنندی بہترین گڑا یال بدن کوشش بکن دل پروش بیگا بی مردم ہمشے خیر ہمیشہ پروچ واشبا زند واشبا بلوچستان آزاد باتیں بلوچ قوم گونا خوش باتیں سلامت باتیں ہر کجا است باتیں بلے عید نزدیک کے عید پکرا بکنتا بل بانک مارنگ برادریہ ضرور ارچ بلوچی ہر کو جائیں منی کلا باید بروتے منی کہ علی موتی نظریات اوشا دی مارکس مرضی ما کسی مجبور کت نہ کنا ہوتی نظریات حسابا سلامت باتیں وشی اللہ میں درو پہل کنے غابری گپی ردی وتا معذرت اوڑا